بسم اللہ الرحمن الرحیم۔ گل چاروکاں، پر نور رمضان لائیو ٹرانسمیشن ءِ تہا من عمران ملک رئیسی شمارا وش اتک کنیں۔ گل چاروکاں، رمضان ءِ آخری عشرہ ہلاسی نیمگا روگا ایں اور ما بچاریں کہ ما وتی اعمالانی توکا چی قدر اضافہ کتا، اشیا ما وتی محاسبہ ءَ وت بکنیں۔ یک گپے کہ ما سرپد ایں کہ معاشرہ ءِ، چاگرد ءِ، سوسائٹی ءِ لوٹ کہ بیتیں، ما بزانیں کہ معاشرہ ءِ توکا برابری پیدا کنگ اور مساوات پیدا کنگ، اے سجنا چہ اہمی چیز عدل ایں۔ اور عدل ءِ بغیر یک شریں معاشرہ، یک شریں سوسائٹی جوڑ بیت نہ کن۔ گوشگ بیتیں کہ اسلامی معاشرہ یا اسلامی چاگرد ءِ عدل سجناں چہ مستریں اور اہمیں پلہ۔ اگر عدل ءِ سرا یک معاشرہ قائم بہ بی، چوناہی اسلامی معاشرہ ءَ ابید اگر عدل نہ بی کوئی یک معاشرہ ءِ توکا، تو ما بزانیں کہ آ معاشرہ ءِ توکا انصاف ءِ فراوانی نہ بی۔ آ وہدے کہ انصاف ءِ فراوانی نہ بی اور ما بزانیں کہ چاگرد ءِ تہا ایکویلٹی نہ بی، وہدے کہ ایکویلٹی نہ بی تو بھائی چارگی پیدا نہ بی، اور بھائی چارگی وہدے کہ پیدا نہ بی، جنگ و جدال پیدا بی، یک دگرا چہ نفرت یا یک دگرا چہ دیم روی ءِ جہد و کوشست ءَ مردم ہمے قدر دیما در کیتیں کہ کوشش ہمے کنتیں کہ ہما کہ مردم آئی ءَ چہ دیمتریں، آئی ءَ پشتا راہ دئیگ ءِ واسطہ جنگ و فساد برپا کنتیں۔ اور انچو کہ اللہ رب العزت وت گوشگا ایں قرآن ءِ تہا، انشاءاللہ واجہ چہ راہشونی زیریں کہ منی زمین ءِ سرا فساد برپا مکنے۔ تو اے کیا گوشگ بیگیں؟ ہما مردماں گوشگ بیگیں از نظر من کہ اللہ زمین ءَ فساد برپا کننت، اور فساد برپا کنگ ءِ اولی اور بنگیجیں اقدام عدل ایں۔ تو مرچیگیں مراگش ءَ ما گپ و تران کنیں عدل ءِ حوالہ ءَ کہ عدل چی ایں اور سوسائٹی ءِ توکا یہ نیڈ چی ایں، چے حد تک مارا عدل قائم کنگ لوٹی۔ یکے تو عدل ہمیش ایں کہ معاشرہ ءِ توکا قاضی القضاء قائم کننت۔ یک عدل ایش ایں کہ ما بطور مسلمان یک عدل قائم بکنیں وتی چاگردا، وتی کر و گری مردمانی گونا، وتی عزیز و وارثانی گونا، اور پدا ای چہ ابید مسلم اور غیر مسلم درمیان عدل چے پیم مارا کنگ لوٹی۔ اے دوہیں حوالہ چہ انشاءاللہ ما گپ و تران کنیں۔ مرچی مئے مہمان واجہ شیخ سالم گوں ما ہمراہدار ایں۔ واجہ وش اتک کنیں تئی مراگش ءِ تہا، واجہ وتی گام گوں ما شات کتگاں۔ تو سجناں چہ پیسر واجہ جست کنیں کہ عدل چی ایں؟ جی واجہ۔ وعلى آله وأصحابه أجمعين، فأما بعد، قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: إن الله يأمر بالعدل والإحسان۔ مرچی موضوع کہ ہمے عدل و انصاف ءِ نام ایں۔ رب العزت قرآن تہا: إن الله يأمر بالعدل والإحسان۔ رب العزت درسیں امتنا حکم ہمے داں کہ آ انصاف ہم پکناں، احسان گوں دومی مردم شری پکناں۔ صحیح۔ عدل ءِ لفظی معنی کہ ہستیں عربی تہا برابری، مساوات۔ عدل ہم ایشرا گوشنت کہ یعنی کسی سرا ظلم ہم مبیتیں۔ عدل ءِ ضد ظلم ایں۔ یعنی عدل ہما چیز ءَ گوشن کسی یک سرا ظلم مبی، چاہے آ مسلمانی بی یا غیر مسلمانی بی۔ صحیح۔ ای صرف شرط اے نہ کہ یکی مسلمان سرا عدل و انصاف بکن یا غیر مسلم سرا ظلم بکن، ای وڑ نہ ایں۔ چنانچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوت ءَ ساری وقتے کہ آئی قریش مکہ ءِ تہا اے ظلم و زیادتیاں دی، تو قریش ءِ سرداراں آ ٹائم ءَ اے چیز عدل و انصاف ءِ تقاضا نیستا۔ جناب رسول اللہ وقتے کہ 15 عمر ءَ رست، وتی مثال ءِ تہا اے عدل و انصاف مساوات ایر کو، ہر یک درمیان برابری ایر کو۔ شیشی چے فائدہ، چے مقصد حاصل بیت ایں؟ شی فائدہ مقصد اے حاصل بیت ایں کہ عدل ءِ وجہ، انصاف ءِ وجہ ہما غریب طبقہ ہستیں، غریب طبقہ ہستیں، آئی حق دیگ بیت ایں۔ صحیح۔ اور عدل ءِ معنی ہم اے بوت کن، عدل صرف ہما بچاراں کہ عدل صرف قاضی قضا واسطہ نہیں۔ عدل یک جامعیں کلامے، یک جامعیں کلمہ گپے۔ بل عدل ءِ جند لفظ سے آں، چی معنی سک وسیع ایں۔ عدل، انصاف، اولی ایشیں کہ آ عدل انصاف یک طبقہ حساب مہ بیتیں، پلانی سرداری یا پلانی سیری یا ایشانی درمیان وقت عدل بیتیں، اے ہم یک عدلے کہ۔ قسمت حقے گوں۔ یک عدل تقسیم تھائیں۔ صحیح۔ تقسیم ایش، تقسیم یا ورثہ مال با، تقسیم یا کارباری شخص یا کاربار کنگائیں۔ دومی پارٹنر آ ہم عدل ءَ کار بکن، ٹھیک۔ انصاف ءَ کار بکن، یعنی کمی گیشی مکن۔ اے کہ من 1 منٹ زیاد زرتا کہ من اے 2 منٹ زیاد زرتا، دومی گوشی کہ تو 2 منٹ زیاد زرتا کو تو، یعنی ایشی تہا ہم ببیتیں۔ سیمی عدل انصاف مستریں کہ ہستیں کہ آ مئے تہا باز کوتاہی، باز کمی بیتیں، آرا ما عدل انصاف نہ سمجھاں۔ آ مات و پتاں کہ آ چکاں یکے نظریہ نہ چاراں۔ ٹھیک۔ اے پرچا سنگ میل بنیاد ہمیش انت کہ یعنی وقت کہ مثال کہ پنچ چک آں، پنچ چک ءِ تہا را دو چک سکا دوست ہیں، سے چک نادوست ہیں۔ اے ہم اللہ رب العزت ءِ کرا ظلم ءِ تہا روتیں، عدل ءِ مخالفت ہیں۔ اور شاہی بعد عدل انصاف ءِ تہا ایش ہیں، یعنی استاد بی یا ٹیچر بیت، آ ہم عدل بکن۔ یعنی تئی سوال ایش عدل ءِ معنی چی؟ عدل ہم اے درسیں قسم ءِ تہا عدل کہتے ہیں۔ عدل ءِ معنی برابری، مساوات، ہر طبقہ ءِ تہا، ہر چیز ءِ تہا کہ انسان کہ برابری کا، مساوات کا، آرا عدل گوشاں، اللہ پاک آرا ہم شاہی خوش بیت۔ صحیح۔ یعنی اے کہ گل چاروکاں ما بچاریں کہ واجہ باز وشیں انداز ءَ مارا گوشت کہ عدل صرف اے نہیں کہ قاضی و قضا انصاف صورت بکن، ایک مقدمہ کہ مقدمہ فیصلہ یا قرآن و سنت روشنی بکن، بلکہ عدل اشیں کہ وراثت توکا اگر مال و ترکہ ال دیگ بیتیں پتے یا ماتے نیمگا، چکانی تہا پہ انصاف طریقہ ءَ بہر کنگ، اے ہم عدل ءِ زمرہ ءَ کیت۔ پدا ہمے پیم واجہ ءَ گوشت کہ ما بزانیں کہ چکانی توکا برابری، یعنی یک چکے ترا بی باز مات پت کنن کہ فیورٹزم کنن چکانی حوالہ، یا ٹیچر ما مثال ءَ بزیریں، اسکول ءِ توکا اگر ٹیچر ءَ باز اسٹوڈنٹ آناں زیادہ اہمیت اور ارزش دا، بازیناں کم دا، تو اے ہم عدل انصاف ءِ زمرہ ءَ، یعنی ہر چیزا انصاف کنگ عدل ءِ اور آئی مخالف ظلم ءِ۔ جی گل چاروکاں، ما ایشی چہ پیش کہ واجہ نیمگا برویں اور گیشیں گپ واجہ نیمگا برویں جست بکنیں، ما ادا وتی دومی مہمانا وش اتک کنیں، واجہ اویس عارف ءَ، اور آئی جست کنیں کہ آ وتی وشیں توارا مارا چے اشکنائینگے۔ جی واجہ، چے اشکنائینگے شما؟ جی واجہ اویس مارا نعت اشکنائینگے، ایشی چہ پیش کہ آ وتی نعتا بوانی، بارگاہ رسالت ما پہ بیائے کہ ما شما درود وانیں۔ اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی واجہ۔ حاضری اللہ ءِ دیما یک نہ یک روچے بئے۔ حاضری اللہ ءِ دیما یک نہ یک روچے بئے۔ وت وتی اعمال زورے رب ءِ دیما پیش بئے۔ وت وتی اعمال زورے رب ءِ دیما پیش بئے۔ حاضری اللہ ءِ دیما یک نہ یک روچے بئے۔ یل مدے روچگ نمازاں، تو وتی بازیں ثواباں۔ یل مدے روچگ نمازاں، تو وتی بازیں ثواباں۔ ہچ بھروسہ نیست ساہ اتکگے انچو روے۔ ہچ بھروسہ نیست ساہ اتکگے انچو روے۔ حاضری اللہ ءِ دیما یک نہ یک روچے بئے۔ موت کئیت یک اناگا، قبر بی تئی واب جاگا۔ موت کئیت یک اناگا، قبر بی تئی واب جاگا۔ کس نبی ہمراہ ترا گوں، وت جدا تہنا روے۔ کس نبی ہمراہ ترا گوں، وت جدا تہنا روے۔ حاضری اللہ ءِ دیما یک نہ یک روچے بئے۔ ہاترا پاکی نبی ءِ تئی گناہاں بخش دنتیں۔ ہاترا پاکی نبی ءِ تئی گناہاں بخش دنتیں۔ تو بکاں ہر دم رسول جان بندگی رب ءِ درا۔ تو بکاں ہر دم رسول جان بندگی رب ءِ درا۔ حاضری اللہ ءِ دیما یک نہ یک روچے بئے۔ وت وتی اعمالاں زیرے رب ءِ دیما پیش بئے۔ وت وتی اعمالاں زورے رب ءِ دیما پیش بئے۔ حاضری اللہ ءِ دیما یک نہ یک روچے بئے۔ ماشاءاللہ، اویس تئی وشیں توارے، بلے ترا گپے بگوشاں کہ حمد و نعت و نظم ءَ فرق است۔ اے کہ تو ونت اے یک نظمے اور وشیں نظمے کہ موت ءِ یات ہم دلائینگے۔ نعت ہمائی ءَ گوشاں کہ آئی توکا نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ توصیف اور تعریف بیان بہ بی۔ کہ اے یک نظمے، تو وشیں نظمے ونت، انسان ءَ موت ءِ ترانگ دئیگ اور آئی ءِ حوالہ ءَ چہ، یعنی موت ءِ تیاری ءَ بکنے۔ موت ءِ تیاری چی؟ مئے کرا اعمال بہ بی۔ اگر مئے کرا اعمال نیست تو المی ہم اللہ رب العزت ءِ دیما شرمندہ بیں اور انچو گوشگ بیتی کہ انسان ءَ وہدے کہ اعمال گون بیں تو قبر آئی ءِ واسطہ کشادہ بی اور جنت ءِ باغاں چہ یک باغے بیتی۔ اگر اعمالی گون مہ بی گڑا انسان وہ بچاری کہ آئی ءِ آخری لوٹ جو ہستیں آئی ءِ اعمال اور کوشش بکن وتی واسطہ اعمال ءِ۔ اور اے جو وقت مئے کرا بچتگاں رمضان ءِ آدگی روچاں، اے وقت ہم وتی قیمتی بہ بنائینے اور وتی مغفرت ءَ بلوٹے اور گیش ءَ چہ گیش اعمال بکنے۔ عدل ءِ حوالہ ءَ من گپ و تران کنگا اتیں۔ ما کہ واجہ جست کتگ کہ عدل چی ہے؟ واجہ گیش و گیوار کتگ کہ مختلف چیزانی تہا عدل بیگ لوٹیت، یعنی ہر چیزے توکا برابری کنگ یا مساوات کنگ عدل ءِ زمرہ ءَ واجہ گو کہتے۔ اور ادا ما بزانیں کہ عدل ءِ مخالف ظلم ہے۔ ظلم ہمیشیں کہ زیادتی کنگ، کسی گنا، کسی مالا ورگ یا کسی ما بزانیں کہ انچو کہ ما مثال دا، واجہ گوشت کہ یک استادے اگر وتی کلاس چکانی تہا کسی اگر زیادہ ارزش و اہمیت دئیگے اور کسی کم اہمیت دئیگے، گو کہ استاد حق اشیں کہ درستان یک نظر بچاری، تو اے ہم ظلم بیتی، یعنی عدل مخالف بی۔ یا وراثت حوالہ، ہمیں حوالہ مختلف واجہ مئے دیما مثال ایر کتا۔ ادا عدل حوالہ گوشگ بیتی کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ءِ کہ عدالت بزن کہ سک باز جو ہستیں اہمیت حامل بوت اور تاریخ جو ہستیں آئی ہچ نیم و بدل نیست۔ تو واجہ جست کنی اگر چندے واقعات اگر واجہ ذہن حضرت عمر حوالہ یا ابید چہ حضرت عمر دگہ اگر عدل انچیں واقعہ واجہ ذہن ہستے گوں ما اگر شیئر کنگ لوٹی۔ جی واجہ۔ بخاری مسلم یک حدیث ہست، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم عدل بیاریں کہ بنی مخزوم یک جنی آدمیا، معزز جنی آدمیا، قبائلی سرداری جنی آدمیا، تو آئی دزی کتگا۔ دزی کنگا بعد درسیں آئی طرفداری کنگا اتن کہ بعد ایشرا سزا مرسیت۔ صحیح۔ تو ایشی زید رضی اللہ تعالی عنہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سک دوستیں صحابہ وقتا سک دوست داشت، آئی گپ پر ہچ ردی نہ کو۔ درستاں چو زید کرا کہ تو برو کہ اللہ رسول کرا اے جنی آدمی سفارش بکن کہ اللہ رسول ایشرا سزا مدن۔ تو زید بن حارث رضی اللہ تعالی عنہ باز تاکید کنگ بعد، باز گوشگ بعد، آدگہ صحابیانی مردمانی گوشگ بعد، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا شو، اسی سفارشا۔ چو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی منبر سرا شو خطبہ دا۔ گوشتے کہ واللہ اگر ایشی جاگہ منی جنک حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ بوتنا، من ہم آئی دست سر کاٹ کو گو۔ اللہ اکبر۔ اگر مرچی مئی دستا کاٹ مکنی، یعنی عدل و انصاف نبیت ہیں۔ اور دیما واقعہ ہمیں کہتے ہیں کہ اگر اے وڑ بیت ہیں کہ یک سردارے، یک جاگیردارے یا یک ٹوہیں مردمے وقتے کہ آ ظلم کن، آرا یلہ بدے، یا غریبی ظلم کن آرا تو سزا بدے، تو شیشی اللہ پاک ناراض بیتیں، اللہ پاک آ شخص سرا ہم لعنت پیش کنتیں۔ اور دگہ یک عدل یک واقعہ ہمیش انت کہ حضرت عمر وتی دور خلافت تہا آئی کار ہمیشہ دور خلافت وتی مستر اقتدار ہستا آ گساں گشت۔ گلی تہا روگا کہ یک ماسیا یک دیگے روک کرتا، دیگے چیر آچ داتگی گونڈوان واپینے کہ کوشیں گونڈو گریوگا یاں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جست کو، اے چیاں زانا نگرتاں گونڈو گریوگا یاں؟ وپتگاں، گوشی، منی گسا ہچ نیستیں۔ نہ نان ہستے، نہ آپ ہستے، نہ ورگی چیز نیستیں۔ گونڈونی ردگ واسطہ من ایشرا چو کنگاں۔ حضرت عمر رضی اللہ عنہ کو یک شریں چیزے نہ، اے نی عدل خلاف ایں، این گونڈو سے ظلم بوگئے۔ صحیح۔ او شوتی خزانے شوت، ورگے آرت، ہمے ماسیر دات، تاکہ ماسی ہمیشہ بنائیں تو وتی گونڈون داتاں۔ یعنی من دوئیں واقعہ پچاراں، دوئیں واقعہ پچاراں، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم واقعہ ہم پچاراں، اے ہم واقعہ پچاراں۔ ایشی تہا ہمے زانگ بی عدل سک یک اہمیت قابل ایک ضروری ہے۔ اور عدل ہم غیر مسلم واسطہ ہم ہستیں گو۔ صحیح۔ پچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک واقعہ، یک یہودی ارا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان آرگیا۔ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم درستیں چیز چارگا، صبر ہم چارتگا۔ درست نو حلم بردباری چارگا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم حلم بردباری ہم نیستیں۔ اے ٹائم رسول اللہ صلی اللہ علیہ وسلم زر ضرورت تھا، وقت مال ضرورت تھا، تو ایشی وام دا، وام لوٹے داتے۔ ایشی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ وقت لوٹتے، اے وقت من ترا وامان دائیں۔ وقت گوست، شے وقت ساری ہمیں مردم آت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا، تاکہ من وامان گری۔ آت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا، وتی ترندیں مزاج ہمیں مرد کو، نو وامان بدے، تو وامان زرتا۔ اللہ رسول کالر مبارک پچی گتاں، گٹے ٹب بو۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ تلوار زو تاکہ سرا قلم کنی۔ درستیں صحابہ نے دیما اللہ رسول گردن گرگائیں۔ اللہ رسول تو حضرت عمر اشارہ کو، تو منی اور اے غلط نہیں۔ پرچہ من ایشی وامدار ہوں، اے حق کے سرائیں۔ اللہ گوشتے برو، ایشرا ہما کہ منی وام اندازہ کہ وام آیاں ہم بدے گوں، شاید گیشتر تحفہ ہم بدے گوں۔ وقت شد بیت المال دات تو مال داتاں، تحفہ داتاں۔ شد لوگا واپس آئی مردات۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا تو حضرت عمر زہرا کپت کہ شر پترگا من نیلی، پرچہ کہ ساری پیسرا کرتے تھے۔ تو رسول اللہ اشارہ کو ہچ نہ گو۔ آہ درستیں دیما ایمان یارت۔ کلمہ وانت، لا الہ الا اللہ محمد رسول اللہ وانت، ایمان یارت۔ بس حضرت عمر جست کو تو اے کار چیا کرتا؟ گوشتے ہمیں وجہ کرتا کہ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم حلم بردباری نہ دیستا، ہمیں چارگ لوٹی۔ صحیح۔ و اے امر اے ہم درس داں، اے بردباری حلم ہم درس داں، اے انصاف ہم درس داں کہ ایک مسلمان غیر مسلمان سے ہم ٹھیک۔ اے وقت فیصلہ بیت، آئی سر ہم عدل و انصاف بکنت۔ ٹھیک۔ بالکل، اے انچی چیزاں کہ اسلام کے جو گپانی مارا سکین دنتے، ما بزانی کہ اے انچی چیزاں، اے گوستگی مراگشاں ما گپ کتگا کہ اے سوسائٹی سر افیکٹ کننت، امپیکٹ ہوتی حل دے، اور ہمیں اثرات وجہ مردم متاثر بیں اور ایمان کارنت۔ نہ صرف اے ما بچاریں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم زندہ چیچا واقعہ است۔ اگر حضرت عمر گپا بکنے، 22 لکھ مربع میل خلیفہ وقت بیتا، اور اے پدا ہم گوشگ بیتیں کہ اللہ وتی فرمان کہ اگر منی مطابق، منی منشا مطابق وتی زندگی گوازینے تا، گڑا من دنیا درائیں چیزا پہ شما مسخر کنا۔ تو ما بچاریں کہ ہمیں حضرت عمر دریائے نیل تہا یک زر تہا یک خط لکھی را دنتے کہ اگر تو مخلوق ہے، گڑا اللہ رب العزت مخلوق تنگ مکن اور روانی سرا بی بی، اور اگر نہ تو تا خالق تصور کنے تو تئی خالق اللہ رب العزت ہے۔ اور دریائے نیل آپ گوشگ بی کہ روچ مروچی تک انگا رمبانی۔ تو چونکہ آیانا وتی زند اللہ رب العزت منشا مطابق گوازینتا، تو اللہ درائیں چیز پنایا مسخر کتگا۔ چاہے ما بچاریں کہ روچ بہ بی، چاہے شپانی مٹ و عوض بیگ بہ بی، آپ بہ بی، ہر چیز گوکی دنیاوی درائیں چیز اللہ مسخر کتگا، پرچے کہ آیانا انصاف ہمیشہ گپ جتا۔ ما ادا بچاریں کہ واجہ دو واقعاتانی ذکر کو۔ یکی تو ایش اتاں کہ یک زالبولے آرگ بوت اور دزی معاملہ توکا اور سفارش کنگ بیت تو اللہ نبی فرمائنت کہ شمار چہ پسرگی قوم پمشکا ہلاکی نیمگا شتگاں کہ آیانا ہمیں چیز وتی معمول بنائینتا کہ یک اگر ٹوہیں مردمے، یعنی کہ زر و مال والا، بقول مئی زبان توکا میر معتبرے اگر قانون شکنجہ تہا آتکا، گڑا سفارش وجہ آئی خاندانی وقار وجہ آ جو ہستیں چھڑائینگ بیتگاں یا بچینگ بیتگاں یا رکینگ بیتگاں، تو اور ہما غریبے اگر چوشیں کار کتا گڑا آئی فوراً گرفت توکا اتکا اور آئی سزا دئیگ بیتا۔ پمیشکا اللہ نبی فرمائنت کہ اگر اے زالبول جاگہ فاطمہ بنت رسول ہم بہ گڑا ما آئی ہم دست برتگ اتاں۔ تو اے مزنیں مثالے، اے یک مزنیں مثالے کہ انصاف بنیاد اور عدل بنیاد اللہ نبی اے پیم ایر کتا اور ما وتا نبی کریم صلی اللہ علیہ وسلم امتی گوشیں تو ما چے پیم اشیا فالو کنگا ایں۔ پدا ما بچاریں کہ حضرت علی ہم مشہور واقعے ہستیں کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ خلیفہ وقت مقدمہ آئی خلاف بوت اور چونکہ اگر حقیقت گپ ایش کہ مقدمہ باید حضرت علی فیور بوشتے، لیکن حضرت علی کرا گواہ نیستا، تو قاضی فیصلہ یہودی حق کو۔ تو اے کسانی کسانی واقعات عدل حوالے۔ نوں ما واجہ نیمگا رویں، واجہ جست کنیں کہ یکے تو مئے گپا جنیں کہ عدل بنیادی پہلو ہے معاشرے توکا، سوسائٹی توکا امن و امنی قائم کنگے واسطہ۔ لیکن واجہ یک مثال ادا ما لوٹاں کہ ایشی کمو واجہ وضاحت ہم بکنتے اور می چاروکاں می گپا سرپد بباں کہ باز جاگہ ما گندیں ترکہ یا مال وراثت کے مال، مات پتانی بیران بیگ رند آیانی گیش و گیوار کنگ بیتے۔ تو ادا ما چاریں کہ عموماً بیشتر و گیشتر ما چاریں کہ گوہرانی حق دئیگ نہ بیتیں، یعنی گوہرانی حق ما نہ دئیں، کوشش یا تو گوہر وت معافی کناں یا تو وت دئیگ نہ بی کہ جنین آدمانا حق دئیگ نہ بیتیں۔ تو ایک مزنیں سببے مئی معاشرے توکا زالبول حقا غصب کنگے واسطہ، جبکہ ما ادا بچاریں کہ دین اسلام ءَ جنین حق باقاعدہ گیش و گیوار کتا کہ مات پتانی بیران بیگ رند جنین آدم ءَ چچو حق دئیگ لوگی، وراثت توکا اے حق دئیگ جو استیں بندات اسلام ءَ کتا اور اسلام ءَ ہی زالبول ءَ ہما ارزش اہمیت کہ زالبول بی آ اسلام ءَ ہی داتا۔ جی واجہ۔ تھوڑا سا ساری قرآن مجید طرف اللہ تعالیٰ فرمانی، للذکر مثل حظ الانثیین۔ یعنی اگر ہم اسلام بچاراں تو مستریں چیز کہ ہمیں آ ہستیں آ کتاب اللہ ہیں، آئی احکام ہیں۔ تو کتاب اللہ صافیں و صریحیں الفاظ گوشتیں، للذکر مثل حظ الانثیین، مردین واسطہ ہم للذکر مثل حظ الانثیین، یعنی سے بہراں، سے بہراں، یک بہر یعنی کہ دو بچکے۔ صحیح۔ اور قرآن مجید ہم سورۃ نساء تہا کہتے ہیں، اگر جنی آدمی ارا چک نیستیں، ارا چارک بدے۔ اگر چکے ہستے، ارا ہشتک بدے۔ انچو ماتے ہم کہتے ہیں کہ اگر ماتے اگر چکے ہستیں و ہم سدوس چکنے سلوسیں، یعنی دوستیں بہر گیشینتگ قرآن مجید تا یک یک کا۔ یک واقعہ ہمیں ذکر کنی کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ منبر سرا لکھا۔ ہمیں گوشتے کہ یعنی بلوکارا ہچ میراث تا بہر نیست، بہر نیست۔ تو یک بدوی، یک اعرابی کوہی دستر چست کو، یہ ابوبکر تو خلیفہ ہے، تو شما گیش زانے، بلے تو ادا غلط ہے۔ پرچا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مجلس من نشتگوں، آئی گوشتا کہ بلوکارا رسی، حق ہست، ارا ششک رسیت۔ صحیح۔ تو حضرت ابوبکر پدا ایک کولار چارے وتی کولے واپس زو، گوشتی جنی آدم حق ہست ہیں۔ اے حضرت ابوبکر واقعات، اے قرآن واقعات درسیں ہستاں، چشی ای زانگ بی کہ المی زالبول حق ہست ہیں۔ اے ہمیں معاشرہ تہا کہ زالبول حق نداں، یا اے نہ سمجھیتے کہ منی ماتے یا گہارے یا منی جنکے، ایشی حق نیست ہیں، تو المی ایش انت کہ آ گوں اللہ پاک، یعنی اللہ پاک ہما احکاماتاں انکار کنگا۔ وقتے کہ اللہ پاک احکام انکار کن، یقیناً آ اللہ پاک غضب تہا کہ اللہ پاک آرا شئی ناراض بیتے۔ اور دومی گپ ایش ہیں کہ اگر ہم ما بچاراں اسلام ءِ تہا زالبولانی قدر، آئی مقام، آئی حق سک بازاں، عدل انصاف ءِ تہا سک بازاں، ورثہ ءِ علاوہ ہم سک بازاں۔ حتیٰ کہ آئی واجہ کماش را ہم اے حق نیست ایں کہ آئی سرا کہ آ چیز ضروری نہیں، آ جبراً آئی سرا بکنت، عدل انصاف۔ یعنی اے اسلام ہی زالبول ءَ یک معیارے کہ آئی ءَ بیگ لوٹی، یک اسٹینڈرڈے زالبول ءَ بیگ لوٹی، آ اسلام ءَ داتا اور وراثت ءَ چوناہی زالبول ءِ حق واجہ ءَ گیش و گیوار کتا۔ تو ما بزانیں کہ اے حق ءِ حذف کنگ جو استیں، اے سکیں مزنیں جرمے، نہ صرف اسلام ءِ بلکہ معاشرہ ءِ توکا ہم اے یک خرابی یے آرت کت کنت۔ اچھا، ادا ما بچاریں کہ انچو کہ واجہ بیان ہم کو کہ آ دورہ صحابیان وہدے کہ اے ہم عدل ءِ یک قسمے یا یک نشانی گوشت کنے کہ آ وہدا صحابیاں اگر مجالسانی تہا نشتگ، اگر یک عام مردمے اگر پاد اتکا، اگر آیانا راہشونی کنائینتگی یا سرپدی داتگی کہ واجہ اے جاگہ تئی گپ قرآنی حدیث فلاں حکم گنا تصادم بیگے، تو آیانا فوراً رجوع کتا۔ چاہے سیدنا صدیق اکبر بی، چاہے ما بچاریں حضرت عمر رضی اللہ تعالی عنہ وہدے کہ خلیفہ بنے اور گوشتی کہ اگر ما وتی کشکا چہ ڈن بیتاں یا قرآن و حدیث چہ روشنی چہ ڈن بوتاں، خلیفہ وقت، وقت حکومت، وقت حاکم، آ گوشگئیں تو مردماں چی درائینت کہ اے عمر، صحابہ ہما محفل نشتگ، آئی درائینت کہ اے عمر، آئی وتی زہم کشے براہنگی ہمیں صحابی کہ اے عمر، اگر تو قرآن و حدیث کشکا چہ ڈن بوتے تو ترا ما اے زہمے گونا راست کناں۔ اگر بلوٹتیں حضرت عمر خلیفہ وقت ءَ آئی ءَ سزا ہم داتگا، لیکن آئی ءَ آئی گپ پسند کت کہ المی ءَ کہ چشیں مردم ہستا کہ مئی احتساب ءَ بکناں۔ اور انگی ما معاشرہ ءَ بچاریں، اگر ما یکے احتساب ءِ گپ ءَ جنیں یا ما یکے گوشیں کہ تو برابری بکا، مساوات بکا، یا راہدربر قرآن اسلام ءِ راہدربر ءَ بہ بی، تو اگر آ مزنیں مردمے تو آ منی گپ ءَ بد بارتے اور آ شاید منا سزا ءِ مرتکب بسمجھی یا گستاخی ءِ بد اخلاقی ءِ زمرہ ءِ توکا منا بیاری، لیکن آ دورہ اے عدل و انصاف بیتا کہ آیانا برداشت کتا، چونکہ آیانی ٹریننگ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءَ کتا، تو آیانا اے چیز سرپدی کتا۔ اور ہمے حوالہ ءَ کہ ما بچاریں کہ دگہ ہم یک جاگہے ءَ انچو حضرت عمر رضی اللہ تعالی عنہ ءِ گپ جنگا بی تو آ یک زالبول حضرت عمر رضی اللہ تعالی عنہ ءِ تصحیح کنائینی۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ ہما قول ءَ فالو کن، گوشی واقعاً اے گپ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ کرا ہمے پیم ایں۔ تو ما ہم ہمے پیم عدل و انصاف والا بہ بنیں۔ اے مہ بئیں کہ ما وتا عقل کل بسمجھیں۔ اگر یکے مئی گونا یک شریں دلیلے گونا گپ جنگا ایں، ما اے گپا بزوریں۔ اور پدا ما شمارا گوشیں کہ اسلام امن و سلامتی مذہب، اسلام ءِ توکا ہچ چیز غیر فطری نہیں۔ اگر جاگے تو محسوس کنے کہ ادا مشکلے یا شک و شبہ ہستے، مئے کرا قرآن و حدیث ہستا، آیانا چہ بروئے دلیل ءَ وتی واضح بکنے کہ چے گپے، چے گپ نہیں، یک شریں عالمے کرا بروئے، آئی کرا وتی گپا ببرے، شمارا دلیل دا۔ اور عالم واسطہ ہم عدل و انصاف کنگ لازمی۔ اے مہ بی کہ بعض جاگہ ما گوشیں کہ عالم ءَ لاپ گونے، عالم جو استی وتی فیصلے چہ دگہ فیصلے رو، قرآن و حدیث ءَ نہ چاری، وتی فائدگ ءَ چاری۔ اے حوالے ءَ ما واجہ گوں گپ و تران کناں کہ یک عالم عدل چی، لیکن ادا ما رویں واجہ اویس ءِ نیمگ ءَ اور آئی ءَ جست کنیں کہ نی وتی وشیں توار ءَ مارا چے اشکنانی۔ جی اویس۔ کہ آشیانے کی کیا بات ہے، آپ کے آستانے کی کیا بات ہے۔ کرم کے آشیانے کی کیا بات ہے، آپ کے آستانے کی کیا بات ہے، آپ کے آستانے کی کیا بات ہے۔ فاطمہ ہو علی اور حسین و حسن، فاطمہ ہو علی اور حسین و حسن، پنجتن کے گھرانے کی کیا بات ہے، پنجتن کے گھرانے کی کیا بات ہے، آپ کے آستانے کی کیا بات ہے، آپ کے آستانے کی کیا بات ہے۔ ایک گھر جو ملے شہر سرکار میں، ایک گھر جو ملے شہر سرکار میں، پھر تو ایسے ٹھکانے کی کیا بات ہے، پھر تو ایسے ٹھکانے کی کیا بات ہے، آپ کے آستانے کی کیا بات ہے، کرم کے آشیانے کی کیا بات ہے، آپ کے آستانے کی کیا بات ہے، آپ کے آستانے کی کیا بات ہے۔ جزاک اللہ خیر۔ گلیں چاروکاں، حقیقت ءَ کہ خانوادہ نبوت ءِ خاندان ءَ بچارے تو ہر شخص ءِ وتی یک خصوصیات ہم ہستاں، اور ما بچاریں کہ اے نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ وہدے کہ قریش مکہ ءَ ابتر بیگ ءِ شگان جت اور وحی نازل بوت، اللہ رب العزت ءَ فرمائینت کہ کسی اگر ترا ابتر گوشتا تو آ وت ابتر بے نام و نشان گار بیتے۔ چونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ نریانیں اولاد بزاں کہ بچکیں چک وفات بیتاں تو اہل قریش ءَ نبی کریم صلی اللہ علیہ وسلم، مشرکین مکہ ءَ شگان جت اور گوشتی کہ ابتر، عربی زبان لفظ ءِ معنی نام و نشان گار بیگی، یعنی تئی پشپد کس نہ بیتے۔ تو اللہ ءَ وت جواب دا کہ کسے ترا گوشگے ما آئی ءَ ابتر کناں اور ما بچاریں، اور اے مئے واسطہ مقام عبرت ہے کہ ہمائیں نبی کریم صلی اللہ علیہ وسلم ابتر گوشتا، فی زمانہ آئینی لوگ جو ہستیں، واش روم یا بیت الخلا بنتگ مدینہ تہا، اور آئینی چک و نماسگ وتی نام ہنچو چیر داتا کہ آ وتی ناما جو ہستیں وتی بیانی نہ کنگ کہ مئی اسب و نسب چی، مئی پت پیرک کئے بیتگا۔ جبکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم خاندان نبوت بچاریں، دردانگی خاندان ما بچاریں کہ کربلا ءِ معرکہ ءِ تہا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ خانوادہ ءِ 72 نفر شہید کنگ، 72 نفر ہوار اتاں، بلے 72 نفران چہ امام زین العابدین، سید زین العابدین بچت، پرچہ کہ بیمار اتاں، تو ہمے خاطر ءَ پدا ما بچاریں کہ ہمائی ءَ چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ نسل دیما شو، امام زین العابدین حضرت امام حسین ءِ چک ءَ، حضرت امام حسین سیدنا فاطمہ ءِ فرزند ءَ، سیدنا فاطمہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ چک ات۔ تو ما بچاریں کہ اللہ رب العزت ءَ جنیں آدم ءَ چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ نسل دیما بو اور موجود ءَ انگی دور ءَ ہم اور تا قیامت تک نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ خانوادہ ءِ سلسلہ چلیتی، جو سید حضرات ءَ آیاں جو است نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ خاندان ءِ گنا منسوب ءَ گوشگ بیتے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ خاندان۔ تو ما بچاریں کہ اللہ رب العزت ءَ وتی نبی ءِ اے گپ سک تورینگ بیت کہ ابتر گوشگ بیت نبی کریم صلی اللہ علیہ وسلم، تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ خانوادہ چہ جنیں آدم ءَ اللہ زندگ کو۔ فی زمانہ مئے کرا جہالت ءِ کانسیپٹ ہستیں۔ ما بچاریں کہ ما گوشیں کہ مردیں آدم جو ہستیں، پشپدہ داری اور خانوادہ دیما بارتے، بلکہ اے پیم نے، مئی نبی ءَ جنین چک بیتگا، مردین چک نہ بیتگا، لیکن تا قیامت تک مئی دردانگیں نبی ءِ نام گرگ بیتے۔ بہرحال، اے یک ذہنی گپے ءَ ذہنات گوں شما شیئر کتو۔ نوں ما ادا رویں واجہ نیمگا، واجہ جست کنیں کہ علماء کرام ءِ انصاف چی اے؟ علماء کرام چے پیم انصاف بکناں؟ ما جاگے چاریں کہ دین اگر گپ کئیت انت تو باز جاگہ علماء حاکم وقت ءَ راضی کنگ ءِ واسطہ یا یک مردمی ءَ راضی کنگ ءِ واسطہ قرآن و حدیث ءَ چہ بسا اوقات گپ ءَ ڈن کننت۔ تو اے پیمی مردمانی حوالے چی حکم جی واجہ؟ علمانی حق عدل انصاف ءِ تہا ایش کہ یک عالمے کہ آ قرآن و حدیث ءِ ماہر انت، باید ہمیش انت۔ شیشی میں یک شی علمانی پیسر امام مالک رضی اللہ تعالی عنہ یک واقعہ گوشیں، اہم علماء بارے، یک ائمہ امام شیخ امامی، یک ٹوئیں علماء مدینہ، شیخ علماء مدینہ کہ مشہور ہیں۔ تو امام مالک کرا یک مردمے شہ مصرا آتک۔ مصرا آتک، آرا سوال گون است۔ امام مالک مسجد نبوی تا نشتگا وتی شاگردان تعلیم دیگا۔ ہمے مردم آہت نشت، امام مالک ءَ سوالے جست کو۔ امام مالک سے سوال جواب ندا، نزانتی۔ نزانگ ءِ باوجود ہمے مردا کہ سائل ءَ سوالے جست کو، اے امام مالک، اگر من وتی ملکا برئیں، اودا سک تو مشہور ئے، تی نام حقا گراں، پہ یک فخرے تی نام گی، یعنی شہرت تی ہنچو زیادہ مصر تہا کہ تو اگر ایشرا بگیں، ہاں، ٹوہیں عالمے ہم ہستیں، تو مالک امامے ہم۔ پرچہ کہ شافعی ہیں، پرچہ کہ امام مالک کو سک کلوزیں دوست بوتگ نا، ہمائی وجہ کہ تو مصری گوں امام مالک دوستی زیادہ کنن گوں۔ خیر گوشتی، برو حال بدے۔ گوشتی کہ ما حال بدئیں، گڑا تئی عزت ءُ وقار ءِ تہا فرقے نئے۔ گوشی، آ علمے کہ اللہ پاک ءَ منا داتا، آرا من زانی۔ آ علمے کہ اللہ پاک ءَ منا نداتا، اگر من ترا گوشیں تو حال مدے تو اللہ پاک منا گندگا ایں اور اللہ پاک ایشی منا جستا قیامت تکا۔ شے واقع ہمے زانگ بی کہ امام مالک وتی علم ءِ سرا عدل و انصاف کنگا ایں۔ آ چیزے زان گوشی، آ چیزاں نہ گوشی۔ افسوساً برعکس من ہمے گوشگ بیتیں نونی زمانہ عالمانی کرا ہم اے چیز نیست۔ وجہ چی ایں؟ وجہ آئی دل ءِ تہا آئی وتی وترا ہنچیں یک ٹوہیں رتبہ داتا۔ باز گوشی منا گلی تہا یا محلہ تہا شیخ الاسلام گوشاں۔ باز گوشی منا مدنی صاحب گوشاں، باز گوشی من مفتی صاحب گوشاں۔ وقت اے سائل بے، اے سائل کرا اگر من اے سوال جست کنی، من مزانین نے، من گوشی من نزانین نے۔ آ ظاہر منی عزت کپی محلہ تہا۔ پہ وتی عزت خاطرا، پہ وتی وقار خاطرا، آ یک ظلم، یک زیادتی کنا، چہ وتی طرف یک فتوی دیاں۔ واجہ، بلے یک چیز دگہ بھی ہستی نا، باز موقع ما بچارے کہ علماء کرام اگر انچی جستے تو کنگا برو، آ ترا گوشیت کہ وقتی من یاد نے، یا من قرآن و حدیث چارا من ترا اشی جواب دیاں، یا یک روچے لوٹی کہ تو من یک روچے وقت بدے، من ترا اشی بھرپور طریقہ اشی شریں اندازے جواب دیاں۔ تو ادا پدا ہما مقتدی یا ہما ساحل کہ سوال جستے، آئی ذہن ہمیں فکر کہتے، ادا اے بھی مشکل ہستے نا کہ ذہن ہمیں فکر کہ ملا ء واجہ بزاں خبر نہیں، ملا باندرو کتاب پٹی نی من جواب دا۔ بلے آئی گپا سرپد نہیں کہ ہر مردمی ہر علم ازبر نہیں۔ مطلب ہر مردمی ہر علم ازبر نہیں، ظاہری گپے۔ اگر من میڈیکل فیلڈ چے وابستہ ہیں، اگر منی کرا یک مردمی بے اچانک منا یک انچے مشکلیں گرانیں سوال جست بکن کہ من ای پریکٹس ء نیاں، تو من ظاہر بے ای گوشاں یار منا کمو مو بدے، من اشی چاراں یا اشی فکر کناں، گڑا من ترا اشی جواب دے۔ تو ادا اے بھی مشکل ہستے نا، پمیشکا شاید ہمیں بنیاد آ گوشی کہ بھئی اے مقتدی رو پورے میتگ ء ڈنڈورا کا کہ من واجہ اشی کسانیں جستے کو واجہ من جواب نہ دا، تو آ وت طرف چے گڑا ادا دری مان دنتی کل، میں بلوچان کا دری و مان دا ایک جواب تیار کہیں دی میں۔ بلے نو ہمیں من گپ خبر کنگا ہوں، ایک چیز ہستے کانسیپٹ ایشن علماء منائتا۔ آمی کہ ہستاں، آئی چیزاں منائینت نہ کناں۔ درست علماء ای چیزاں متفق بہ بنت کہ یک کہ کرا علم نہ بیت ایں، آ وتی عوام ہمے چیزا رہنمائی بہ کناں کہ آ عالم ہم اے اجازت ہستیں کہ یک کتاب بچاری۔ صحیح۔ من دگر نقشی منی جند ایں، یک کہ مرا یک معاملہ یا جست کن، من معاملہ جندا زانی، سوال جندا زانی، من اے ٹیما جوابی نہ دئیں۔ منی وجہ ہمیش ایں، مارا جواب گوں دلیل دئیں۔ صحیح۔ یا قرآنی آیات ہستیں، آرا ہم بیان کنی، یا حدیث ہستیں، حدیث بیان کنی، نون جواب دئیں۔ تاکہ آ حق کہ اللہ منی سر داتا کہ علم من وانتا، آئی کرا صحیح صرف کنی۔ صحیح۔ باندا آ کہ آ دومی دیما عوام روتیں، آ گوں دلیل آرا جواب بدن تاکہ دومی عالم بزان کہ یک عالمی کرا شتا۔ ٹھیک۔ اور اصولاً بھی ہمیشہ مذہبی معاملاتانی توکا اے تو انچو کہ حدیث ہم ہمیشہ ذکر کنا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ جست کو مشکل پیش بے شما چے کنے؟ آئین جواب چے بو؟ ما قرآن روے پٹ پول کنے۔ قرآن جواب نہ ملے، آئین کو حدیث، حدیث جواب نہ ملی، گڑا چے کنے؟ گڑا پدا جو استے آئینا آخری ہمیں درجہ بہ درجہ گو کہ اجماع امت، اجتہاد، قیاس، اے میں مذہب وت مارا سوچ داتگا کہ ادا جواب نہ ملے، ادا برو، ادا جواب نہ ملے، ادا برو، ادا جواب، بلے اے مبی کہ وت تر پچے وت گڑے گپے بجان کہ بے وجہ دین جستیں کسی میراث و نہیں کہ وتی تو گپ شامل کنگ بہ بی، بلکہ مئی نبی کریم صلی اللہ علیہ وسلم آرتگ دین کامل سر کتا۔ تو چی ضرورت ہے کہ ما ایت کو وتی وت گڑیں گپ بجنے، وتی فتوی شامل حال بکنے؟ عدل دگہ یک مرحلہ ہم یہ ہستیں گوں۔ افسوس ہمیں گوشگ بیت کہ اے ملک ءِ تہا کہ ما نشتگاں، ایشیا ءِ تہا خاص، خلیج ءِ تہا من گوشیں اے وڑیں چیز و نیست۔ صحیح۔ آیانی فتوی اول ایشاں کہ سائلی کہ سوال جست کن، آ سیدھا کتاب اللہ یعنی کہ قرآن چاراں، پدا حدیثاں چاراں، پدا صحابین فعلاں چاراں، شاہی بار اجتہادی، قیاسی، ہر چیز کہ ہستیں، پدا ہمائیں چاراں۔ ادا ہمے کرا مستریں چیز ہمیش ایں، یک جامعہ بی یا یک اودا بی، اودا یک شعبہ فیلڈ وانی نا۔ یکیں فیلڈ وانگ وجہ آ صرف یک فیلڈ تہا وتی مہارت حاصل کن، یک فقہ تہا مہارت حاصل کن۔ ایشی وجہ اے فقہ تہا قید بند بیتی۔ مثلاً دی مثال دی، اگر یکے وانگ ءَ آ مدرسہ فقہ حنفی تھا ایں، آرا صرف فقہ حنفی جندا وانی۔ صحیح۔ یکے اگر شافعی مسلک تھا وانگ ءَ، آرا فقہ شافعی جندا وانی۔ سالے لگی، 2 سال لگی، 5 سال لگی، ہمیشی تھا ایں۔ نوں من نوشی قصوری ایشی ایں۔ پرچا اے یک چیز قید و بند ایں۔ انچو کہ اما وتی جامعہ اسلامیہ، اسلامک یونیورسٹی وانتا، اودا حتی کہ امرا چار مذاہب فقہ یک جوانی تا۔ یکے داؤد ظاہری ایں، یکے ہم رافضی شیعہ یعنی ہمائی وانتگش۔ اچھا۔ یعنی شش فقہ یک جمع وانتگش۔ ایشی وجہ چی ایں؟ ایشی وجہ ایش ایں، امام حنیفہ رحمۃ اللہ علیہ ودی دلیل اندا، اگر یک فعلے کہ سرزد کو بوتا، جیسا کہ ما یک ایشی رفع الیدین گی، ابو حنیفہ ہما دلیل بیان کا، قتادہ رضی اللہ عنہ یک حدیثی ہستیں، کہ رفع الیدین نہ کرتا، ابو حنیفہ ہمارا بیان کا۔ شافعی ابو ہریرہ حدیث نے آرا، آ ہمارا بیان کا۔ حدیث دوئیں صحیح ہیں۔ یعنی، مطلب علمی معاملے تو کا ما انصاف بکنے کہ ما بچاریں کہ قرآن و حدیث اگر یہ چیز موجود ہے تو آئے نہ ما سرپدی اگر قوی دلیل راجی قومی قول ما اما نیمگا بروے۔ تو ادا گل چوک ما بچاریں کہ قرآن وت ایک ضابطہ حیات میں دیما پیش کا، ہمیشہ میں گپا جنا، قرآن وت ایک آئین، ایک ضابطہ حیات دنتے۔ تو بایدیں کہ ما آئی ءَ ہرچ گپے مارا زورگی، ما ہمائی نیمگا برویں، اولی سرا جست و پد بکنیں، پرچہ کہ اسلام ءِ درائیں راہ و راہبند مارا قرآن ءِ ذریعہ سر کنگ بوتگ۔ تو ادا یک دگہ گپے ما سرپد کہ قرآن ءِ گونا انصاف ہمیش ایں کہ قرآن ءَ وان اور پدا آئی سرا عمل بکن۔ اور دین ءِ بھی حق ہمیش ایں، قرآن ءَ وان اور حدیث ءِ تہا جو چیز موجود ایں، ترا کنگ ءَ گوشگ بیتگ، آئین ءَ بکن اور ہرچی مکن کنگ بیتا، آئین چہ مکن بہ بی۔ تو ہمے فکری گونے تک بریکی نیمگا روگیں، بریک ءَ چہ واتر کنے کا انشاءاللہ گپا دیمتر باریں۔ مومنا روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ جی گل چاروکاں، مراگش ءِ تہا یک بر پد شمارا وش اتک کناں۔ ما گپ و تران کنگا اتیں عدل ءِ حوالہ، انچو کہ واجہ گو کہ علماء عدل ہمیش ایں، آ چو مبی کہ غلط فتوی بدہ، اگر نزانتے آ عذر بلوٹی اور وتی مقتدی ءَ آ ہما بوشی یا ہما کہ سائل ءَ کہ سوال جست کنگ اتکا، آئی بوشی من چیزے موہ بدے، ما چارا قرآن و حدیث ءِ روشنی ءَ گڑا من ترا یک جوابے المی پدر کناں، تئی دیما آشکار کناں۔ اے مبی کہ وت طرف چہ یک وتگڑیں فتوی جوڑ بکن، وتی علم ءَ روب دئیگ ءِ واسطہ یا علم ءَ وتی چی کنگ ءِ واسطہ کہ ما عقل کل ءَ، تو ادا اے چیزا احتیاط کنگ لوٹی، پرچہ کہ مذہبی معاملہ باز نازکیں معاملہ ہے۔ چو مبی کہ غلط فتوی ءَ چہ یک مسلمانے وتی کشکا چہ ڈن بہ بیتے اور مذہب ءِ بجائے گناہ، بجائے فائدہ حاصل کنگا گناہ حاصل بکنتے۔ تو گل چاروکاں، مئے گپ تران واجہ گنا جاری و ساری با، لیکن ادا ما رویں واجہ اویس نیمگا یہ جست کنیں کہ وتی وشیں توارا مارا چیش کنائیں۔ جی اویس، چیش کنائیں مارا۔ ما الوداع سنانا لوٹاں۔ ہستے رمضان متعلق کہ رمضان کے روگ ءَ ہمائی متعلقہ یک الوداع رمضان دے گا ہمشی واجہ مارا عطا کنتے۔ جی بالکل۔ الوداع، الوداع ماہ رمضان، الوداع، الوداع ماہ رمضان۔ برکتاں گوں وتی شت مئے مہمان، الوداع، الوداع ماہ رمضان۔ الوداع، الوداع ماہ رمضان۔ درست ماہانی تو سربراہ ئے، مومنانی تو حاجت روا ئے۔ درست ماہانی تو سربراہ ئے، مومنانی تو حاجت روا ئے۔ گل شتاں شت منا چی گلستان، الوداع، الوداع ماہ رمضان۔ برکتاں گوں وتی شت مئے مہمان، الوداع، الوداع ماہ رمضان۔ شتاں سجدہ ہما مئے وظیفہ، دیم سالا ببات مئے نصیبا۔ شتاں سجدہ ہما مئے وظیفہ، دیم سالا ببات مئے نصیبا۔ راہ چاراں پدا تئی مسلمان، الوداع، الوداع ماہ رمضان۔ برکتاں گوں وتی شت مئے مہمان، الوداع، الوداع ماہ رمضان۔ ختم قرآن تراوی کجا باں، پنچ وہدے نمازم قضا باں۔ ختم قرآن تراوی کجا باں، پنچ وہدے نمازم قضا باں۔ تو روے سک بیاں من پشومان، الوداع، الوداع ماہ رمضان۔ برکتاں گوں وتی شت مئے مہمان، الوداع، الوداع ماہ رمضان۔ الوداع، الوداع ماہ رمضان۔ الوداع، الوداع ماہ رمضان۔ جزاک اللہ خیر۔ گلی چاروکاں، رمضان حقیقت ءَ مارا الوداع کنگ ءَ ایں، روگ ءَ ایں۔ خوش قسمتیں مردم ہمایاں کہ آیانا پہ وت توشہ آخرت جم کتا، ایر کتا۔ اور انگا ہم مئے کرا چیزے روچ مدت ہستاں کہ ما کوشش بکنیں کہ رمضان ءِ تہا نیک اعمال بکنیں اور کوشش ہم بکنیں کہ پریکٹس کہ رمضان ءِ ماہا مئے وتی توکا آرتگیں، پوریں سال ءِ پریکٹس ءَ وتی توکا بیاریں، یعنی کہ پنچ وقت وتی نماز ءَ باجماعت بوانیں اور کوشش بکنیں قیام اللیل ءِ موقع بہ موقع، وقتاً فوقتاً، اور نوافلانی اہتمام ما بکنیں اور کوشش ہمیں بکنیں کہ نیک اعمال بکنیں، صدقہ و خیرات بدیں پوریں سال ءَ، پرچے کہ رمضان واحد ماہ ءَ پوریں سال ءِ پریکٹس کنگ ءَ اگر ما کوشش بکنیں، ما کت کنیں۔ اے یک پریکٹس ہے، اللہ رب العزت ءَ یک پریکٹیکلی مارا پیش داشتا، تو آئی ءَ پوریں سال ءِ توکا اگر ما وتی توکا بیاریں تو مشکلیں گپے نہیں، پرچے کہ اگر ما یک ماہے پیم کت کنیں تو المی ءَ ما کاملیں سال ءَ اے چیزاں کت کنیں۔ جی واجہ، عدل ءِ حوالہ ءَ من گپ جنگ ءَ اتیں۔ مئے چاگرد ءَ کہ ما نشتگیں، ما ادا گندیں کہ عدل فی زمانہ، اگر ما عدل ءِ گپ ءَ جنیں تو مئے ذہن ءَ ڈائریکٹ عدالت یا قاضی یا وکیل یا جج، ہمے چیزانی قصہ مئے ذہن ءَ کیت۔ اچھا، اے معاشرہ ءِ توکا کہ ما نشتگیں، ما ادا چاریں کہ انصاف ءِ تقاضا یا انصاف ءِ لوٹ ہمایانی نیمگا مئے بہ بی، تو ما چاریں کہ آیاں آ لوٹا مئے پورا نہ کنیں۔ مثلاً، ما مثال اے وڑ بدیاں کہ یک مردمے، آ وکیلے، وکیلے آ وکالت کنتے یک مردمی، نی آ اے چیزا سرپد نئے یا اے چیزا اگر زانتی بھی کہ آیا اے مردم کہ ملزمے یا اشی اگر جرم ثابت بیتا، مجرمے، آ پزور آئیا بے گناہ ثابت کنگے کوشش کنتے پہ مال و زر واسطہ۔ یا ما بچاریں کہ یک مردمے بے گناہیں، آئیا پزور گناہگار ثابت کنگے تو زر زوری کنتے ثابت۔ اور قاضی ہم بعض جاگہ ما چاریں کہ اے مرض توکا مبتلا ہیں، جو کہ انصاف داروک بباں یا انصاف رکینوکی مردم وت انصاف یا عدل خلاف رونتے، تو اشانی درگتا چی وعید ہستے؟ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث تا فرمائنیتے، یک شخص اقتدار بو، اقتدار مطلب اشانی تا قوت، طاقت بو، یک چیز سرا، چاہے آ ملک حکمران باں، چاہے آ وکیل یا قاضی باں، چاہے آ یعنی معاشرہ تہا ہر طبقہ تہا یک مستریں مردمے بیت۔ آ وقتے کہ عدل و انصاف نہ کنتیں تو اللہ لعنت آئی سرا بیت، لعنت اللہ، یعنی احساس لعنت اللہ، یعنی اللہ لعنت آئی سرا بیت، یعنی اللہ شی رحمتاں دوری بیتیں اور اللہ پاک شاہی ناراض بیتیں۔ اور دگہ حدیث سے تو کہتے ہیں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیتاں، آ شخص کہ عدل و انصاف کنتیں، آ یک اللہ کشا یک راستیں ممبرے ہستیں، نوریگے، آ شخص ہمائی سرا نندیتیں، آ کہ عدل و انصاف کنتیں۔ سبحان اللہ۔ اور یک شخص کہ عدل و انصاف نہ کنتیں، تو اللہ پاک شاہی سکا غصہ بی، غضب بی، اللہ پاک آرا دردناکیں عذاب ہم دنتیں۔ صحیح۔ اگر یہ دوئیں حدیث ہم وعید یجا پکناں پچاراں، تو آ انسان حقیقت تا ایش کہ آ معاشرہ تہا بدبختیں، بدنصیبیں انسانے۔ ظاہر بل اما گندن کہ پہ یک کیس خاطرہ، پہ یک کنڈو معاملہ خاطرہ، کم دنیائی مال و متاع خاطرہ، وترا ہمے کن کہ من مرچی کیس کٹتا، یک سر یک ناحق الزام جتا، منا لکھ روپی رستا یا 2 لکھ یا 5 لکھ رستا، زیادہ 10 لکھ رستا۔ اپ ہمے چیزا وش بیتیں، حقیقتاً آ قرآن و حدیث رجوع پکن پچاری کہ وقت کہ لعنت اللہ ای سر اہتا، وقت کہ اللہ رحمت نے دوری ای سر اہتا، تو اللہ پاک اے مالا کافر ہم دا۔ صحیح۔ اے مالا غیر مسلم ہم دا۔ مچ کہ غیر مسلم نو بچار سوشل میڈیا تہا بچاراں یا دنیا تہا سیرترین مردم ہمایاں۔ آیا آخرت تہا کامیاب؟ حقیقتاً کامیاب ونی نا، ایمان نیست ہیں۔ ایشانی ہم حال ہما زمرہ تر ہوتے ہیں۔ یعنی اے پہ کمیں وقت مدت واسطہ، کمیں مدت نفع واسطہ وتی زندگی چون کنا، رسوا کنا، خسر دنیا والآخرہ، دنیا ہم خسارہ کنا و آخرت ہم چون کنا، خسارہ کنا۔ اے مستریں آنی وعید و عذاب ہیں۔ واجہ ادا یک چیزے مئے چاگرد ءَ گندگ ءَ کہ مئے بلوچستان تہا، من نزاناں کہ شمئے پنجگور تہا اے چیز ہستے یا نہیں۔ ما چارتگ کہ یک تو دینی راہ و دربر، قرآن و حدیث مئے کہ راستہ، آئی ءَ ما فالو کنیں، ہر مسائل حل موجود ہیں، ہر سزائے درگتا ہم نوشتہ کتا حدیثانی تہا کہ اگر زانی تو آئی سزا چی بیگ لوٹی، دزے آئی سزا چی بیگ لوٹی، قصاص سزا چی ہے اور ہمیں حوالہ دیا ہے، چی پیم چی طریقے، یعنی الغرض کہ قرآن و حدیث تہا درائیں چیز گیش و گیوار کتگا۔ پدا مئے معاشرہ توکا ما چاریں کہ یک چیزے ہمیں کہ ما گپے ہاں، مے بی شمی معاشرہ، شمی علاقہ توکا ما بی، بلے بعض جاگہ بلوچستان تہا بیتی نال و چل، یعنی کہ ہما اشکران روک کنگ اور مردم اودا چہ گوازینگ کہ آیا اے اگر گناہگار نہیں تو اے نہ سوچیتیں، یا گرمیں تیلانی تہا دست مان کنگ، اے پیمیں رسم ہم انصاف ءَ گوشنتی کہ وجوہا بیت کننت کہ اے پیم ما انصاف دئیں، دزا اے پیم ما گت کت کنیں، یا پدگر رو چاری یا پدانا پدا رو دزا درگیجی۔ تو آیا اے ذریعہ، طریقہ صحیح ہے؟ قرآن و حدیث تصادم نہیں اے چیزیں گونا؟ اور اے کہ آیا اے یک صحیح طریقہ یک دزے گرگے واسطہ اے پیم تو نہ بی کہ ما بجائے دزے گرگا دگہ یک بے گناہیں مردمے اے کچ توکا چست کنگ بہ بی؟ تو ایش دو چیز است کہ اشکر سرا یک دستے کنگ، اے قرآن حدیث مخالف ہیں، پرچا قرآن حدیث اے چیز نیست ہے۔ ٹھیک۔ اگر ایشرا ما کنا، اگر ایشرا کو شریعت منسوب بکنا، اے بدعت تر ہوتے ہیں۔ صحیح۔ پر کل بدعت ضلالہ، کل ضلالۃ فی النار۔ ہر ایک بدعت معنی ایش ہیں کہ دین تہا نوکیں چیزیں آرگ۔ ٹھیک۔ یک انسان کہ دین تہا نوکیں چیزیں کاری، کہتے ہیں کل بدعت ضلالہ، یک چیئے گمراہی ہے۔ صحیح۔ کل ضلالۃ فی النار، ہر شخص گمراہ بو اکچار ہوتے ہیں جہنم۔ جہنم روت۔ ٹھیک۔ نو شیشاں ما بچاراں، اے دوئیں چیز تے کو گوشتاں، اے یک قرآن منافی ہیں۔ قرآن حدیث یک منافی ہیں، یک ضد ہیں، پرچہ کہ اے چیزاں کہ قرآن حدیث اے چیز ذکر نہ کرتاں۔ و سیمی چیز ہستیں پدگیری ہے، اے یک علم ہے کہ اللہ پاک بازار داتا۔ صحیح۔ شی علم وجہ باز پدگیر آ چیزا زان۔ شریعتاً قرآن حدیث تہا اے چیز و نے۔ قرآن تہا نے، حدیث تہا منی جندا نیست، واللہ اعلم، بلکن بیت، واللہ اعلم، منی علم نیت، بلے آ دگہ علمانی کرا بلے اگر ما پدگیری بچار، یک فن نے۔ یک فن نے۔ فن گنجائش ہے، لیکن آ دو چیزاں، مثلاً اشکرانی سرا مردمان را دے، یک جاہلی رسم ہے، اے یک الگ چیز یک ہے۔ جاہلی رسم ہے، اے اکثر ہستے ہیں، قبائلی علاقے ہستے ہیں، جیسے بگٹنی علاقے ہے، مرین علاقے، اے چیز ہستے ہیں، ایران بازیں دمک ہستے ہیں۔ ایران اکثر ہم ہستے ہیں، یا ایشا اکثر رافضی یا تشیعہ آ ہم اے چیزا کناں۔ امام حسینی مچین بی و شہادت بی، اے چیز بیتیں، اے چیزا کنن تے وتی سرا ظلم کنن۔ تے اللہ پاک گوشی کہ ما انسان ظلم و نہ کرتا، آ ظلم کنن۔ یعنی اے ہنچیں رسم رواج۔ شمئے پنجگور تہا اے چیز نیست ہے؟ اے چیز نیست ہے۔ اچھا، اے نہیں، شر ہے، شر ہے گپے۔ ایشی وجہ ہمیش یعنی منافی ہیں۔ و مستریں چیز ایش کہ اما پیسر کہ تو ہما حضرت علی رضی اللہ عنہ ذکرہ رکھو، ادا ہم ما ذکرہ رکھ لوٹیں، پرچہ اے سوال کو میں منسلک ہیں۔ صحیح۔ اگر اے چیز شریعت تا اسلام جائز بداتے نا، آ تو خلفاء راشدین، خیرترین قاضی کہ ہستیں، آ حضرت علی رضی اللہ تعالی عنہ، اسلام تا شاہی شترین قاضی نیست۔ صحیح۔ آ وقت وتی حاکم وقت تہا کہ وت ارا گواہ نیستیں، آ کہ اے نہ تیلے آلہ استعمال کن، اشکر آلہ استعمال کن، اگر اے چیز بوتیں نا، آ ہم یہودی ای سر بو۔ ٹھیک۔ اگر تیلے سسٹم بوت، آ ہم یہود سر تیلے تھا کرتے، شی ہمیں زانگ بیتے، اے چیز اسلام منافی ہیں، اسلام خلاف ہیں۔ ٹھیک۔ پرچہ کہ آ وقت کہ حضرت علی وقت حاکم بوتا، الیوم اکملت لکم دینکم، آ خود دین پورا بوتا۔ دینا کمی گیشی ونی۔ تو ہمیں وجہ کہ اے چیز کہ ہستاں، اے دین تا کم گیشی وجہ سر ہیں، اے بدعت بھی، اے جائز نہیں اسلام تا۔ صحیح۔ یعنی کہ ما بچاریں کہ بعض موقع تصادم بھی، رسم و رواج ہم قرآن و حدیث منافی ہے، تو ہمارا آ رسم زیرگی نے۔ بعض جگہ ما گندیں کہ اقوال، مردمانی اقوال جو ہستے قرآن و حدیث گونا تصادم کنگا ہیں، تو ما آئینا ہم نظیریں۔ پرچہ کہ مئی اصول دین قرآن و حدیث چہ جوڑ کنگ بیتا۔ اور انصاف تقاضا ہم ہمیشہ اسلام گونا کہ ما قرآن و حدیث روشنائی بریں اور سرپد ببیں۔ درائیں چیزا، درائیں فقرہ، اگر جاگے فقرے باطلے ہستیں تو، اور بعض موقع اے ہم بیتیں کہ ما انچیں چیز گندیں کہ مئی وتی گوشگ بیتیں کہ دل مطمئن نبی یا مئی وتی یک حصے ہستیں، چونکہ اسلام دینی فطری مذہب اسلام، تو فطرت خلاف کوئی چیزے اگر ما گندیں تو ما کوشش بکنیں فوراً علماء کرام چہ رجوع بکنیں۔ اور علماء کرام ہما کہ ہا حق گوئی بہ بی، آ قرآن و حدیث چہ ترا دلائل بدن اور جواب بدنتے، گڑا اے انصاف تقاضے ہیں اور ایشیا ما اے مارشت جو استی ما وتی تہا بیاریں اور شامل حال بکنیں۔ مارشت چہ منی مراد ہمیش انت کہ اے فکر یا اے خیال وتی تہا بیاریں کہ جاگہے ما گندیں کہ می دل مطمئن نہ بیگیں یا مارا محسوس بیگیں کہ اے نیچر خلاف ہے، تو فوراً میں یک عالمے رجوع بکنیں، جست بکنیں کہ واجہ چن چن چیزیں ما دیتا، قرآن و حدیث ای حوالہ مارا چی دلیل دا۔ پرچہ کہ ما وتی ہمیشہ مراگش تہا ہر پروگرام بنداتی ہر گپ ہر موضوع ایر کنا، تو منی اولی جست ہمیں بیتی کہ قرآن اے درگتا چی گوشی، حدیث مارا اے درگتا چی گوشی۔ پرچہ منی عقیدہ ہمیشی اور المی شمئی ہم عقیدہ ہمیں بی کہ قرآن ایک ضابطہ حیات مارا دا اور کاملیں چیز کہ از سیدنا آدم سلام اللہ علیہ چہ بگر نبی کریم صلی اللہ علیہ وسلم تک اے درمیانہ اور قیامت تک آہوکیں آخری مردم تک اے دراہیں چیزانی یا اے دراہیں ادوارانی گپ قرآن تہا موجود ہیں۔ ہما مردم ہما پیما وانیتی اور آئی عمل بکن، آئی ہما پیما آئی فائدہ حاصل کت کنتی۔ ما گپ جنگ ءَ اتیں عدل اور اسلام ءِ درگت ءَ۔ تو ادا عدل ءِ حوالہ ءَ گپے ہمے ہم مئے ذہن ءَ کئیت کہ مجرم ءَ، انچو کہ من گو واجہ کہ مجرم ءَ ملزم بری کنگ اور گنہگار ءَ مجرم ٹہرائینگ، اے وتیرہ ءَ باز انچیں مردمانی کہ آ تقاضا کننت یا گوشنت کہ ما قانون دان ایں یا ما قانون ءِ حساب ءَ کار کنیں۔ لیکن آئی گپا سرپد بباں کہ سجنا چہ مستریں گرفت جو ہستے اللہ رب العزت ءِ گے، اللہ رب العزت دلانی حالا بخوبی زانتے اور اللہ رب العزت ہر شخص ءَ زانتے اور آئی گنا ہمائی اعمالانی مطابق آئی گنا سزا اور جزا والا معاملہ کنتے۔ وہدے عدل ءِ گپ کئیت تو یک چیزے نیمگا واجہ رژنائی ءَ کنائینا و واجہ شی راشونی مارا بہتر انداز ءَ کت کنت۔ بالخصوص انیگیں دور ءِ نودربرانی حوالہ ءَ، واجہ شما وت ہم استاد درس و تدریس شعبہ ءَ وابستہ ءَ اور اللہ شمارا علم ءَ ترقی بدنت۔ ادا یک چیزے ما گندیں کہ باز جاگہ امتحان ہال ءِ توکا طالب علم امتحان دینت۔ تو ما گندیں کہ باز اساتذہ کرام کمرہ امتحان ءَ یا امتحان ہال ءِ توکا باز شاگردانا یا باز اسٹوڈنٹانا مواد فراہم کننت، جو عرف عام ءِ توکا ما یہ پرہ بھی گوشیں، عرف عام ءِ توکا یہ ما نقل بھی گوشیں، عرف عام ءِ توکا یہ ما تقلبی بھی گوشیں۔ تو نقل فراہم کناں، وتی سیادی وارثی قصی قومی اور بغیر شیا زر زیراں ہم تقلبی پرووائڈ کناں، نقل پرووائڈ کننت۔ تو آیا اے عدل ءِ منافی و ہست، اے و می سرپدی۔ تو ہما اسٹوڈنٹ کہ آئی ءِ حق جنگ بیگیں، حق تلفی بیگیں، تو آئی ءَ اللہ رب العزت چے مزے وعدہ کنت، یکے تو منی ہمے گپ۔ اور دومی ہما کہ کار ءِ مرتکب بیگیں، نقل کنگ ءِ اور نقل کروائینگ ءِ، آیانی حوالہ ءَ چے وعیدی؟ اشی بارہ دو حدیث ہستیں۔ اول حدیث ایشیں، فمن غش فلیس منا۔ حق ءَ رسول، فمن غش، دھوکہ کن، فریب کن، مکر کن، شما نہیں۔ صحیح۔ اولی چیز ایں مکر فریب تہا روت۔ ٹھیک۔ اولی چیز ایشیں مکر فریب تہا رو، ظلم تہا رو، انصاف یک قاعدہ قانون آرا پروشیت۔ دومی چیز ہستیں رشوت زوروک و رشوت داؤک دوئیں ہم گناہگار ہیں۔ ٹھیک۔ یعنی اللہ شی رحمت ءَ دوریاں۔ صحیح۔ یکے اگاں زر داں رشوت ءِ وجہ ءَ یا ایگزام ہال ءِ مستر ہم زر داں یا ہما جاگہ نشتگ شما تا زر دیں تو شنندگ بیل ہم اے یک ظلمے رو۔ ظلم چی وڑا بیتیں؟ ایشی تفصیل اے وڑا ایں۔ یک گونڈیں چک کہ درستیں شپا بیداری کن، محنت کن، وانی، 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 درستیں محنت کن، محنت باوجود یکے کہ رو لیب کن، نہ وانی، نہ علم اہمیت داں، تو ظاہر ایں آ ٹیچرے یا آ ماتے یا مات ہم بوت کن، پت ہم بوت کن، باز پت ہمے ہم خوش نصیبی، منا کرا زر ہستیں، من زہگے واسطہ پہ زرا وانینی۔ صحیح۔ پہ زرا پاس کنی۔ ہم پت ہم تو مجرم گو۔ ٹیچر ہم مجرم اللہ نزدیکا۔ آ کہ آرا ساتھ دے گئے، بعض وقت است ہمے نزدیک بوتا کہ کھڑکیاں کسانی ہستیں، دورش دے آ چینتش ہم، اے ہم مجرمیں۔ پرچا مجرمیں؟ ہما کہ حالت نشتا، آ گوں ایمانداری پیپر دیں، آئی حقا جنگے۔ صحیح۔ حق تلفی بوگئے۔ حقوق العباد ہم حق تلفی، ایشی قیدا ہم رو کہ حقوق العباد رو کہ آ مردم علم حق تلفی کنگا، آئی علم وانتا محنت کرو، شائی برگا ایتی۔ صحیح۔ یعنی ہما دزے مثال ہے کہ مال زوری کہ آئی مال دزی، آئی مال کم بی، آئی مال گیش بی، ہما وڑ مال مثال ہے۔ صحیح۔ واجہ ادا شما ہم درس تدریس شعبہ وابستہ تا اور انگا ہم شما چوک درس دیتا وانینتا۔ اے درگت کمے مارا بگوشتن کہ شما انچیں عجیب و غریبیں تقلبی فی زمانہ ما گندے، عجیب عجیب طریقے چیز گندے کہ شما کدی انچیں چیزے دیتا کہ یک عجیب طریقہ تقلبی بکنو؟ عجیب یا شما چی تنبیہ کتا چکانا؟ عجیب چیز ایش انت کہ چکانی تہا اکثر مات پت۔ عجیب من اے لگی مات پتے چکارا گندی، چکے یک کارے کن۔ صحیح۔ مثال کے طور پر چکا یک جاگہ، یک دکانے، یک چیزے یا وانگ دورانا یک ٹریک استعمال کن، شارٹ کٹ ٹریک ہم گوشن۔ پہ وانگ دوران شارٹ کٹ کن یا ٹیچر ٹاہینی یا استاد ٹاہینی اول نمبر۔ ازاں کہ ایشی یک ٹریک ٹاہینتا، ٹیچر ٹون بوتا یا چین بوتا، پدا ایشاں من کیا حوصلہ افزائی دیاں۔ پدا دینتے فیس بک ءَ، دینتے واٹس ایپ ءَ، ٹویٹر ءَ، چی کہ ہستیں، کرے آلا ہستیں، دینتے منی زہگ اول نمبر بوتا۔ یک عجیبیں نوکیں کانسپٹ نو صدی ہتا، اے اول نمبر بوتو نامے لکھ زان۔ صحیح۔ اے وقت میٹرک کرو، برو انٹرویو ہیں، تو نامے لکھ نہ زانی۔ نامے لکھ نہ زانی تو اے پلس نمبر ہیں۔ ہاں، اے مسئلہ ہستے۔ یک عجیب وقتے کہ وقت میں ٹیچنگ اتوں، دا میں کرے پنجگور ایک اسکول ہستے، ٹیچنگ اتوں، ٹیچر ات، میں اسلامیت وانیا، بچارے اسلامیت نمبر وہ 700 ہاں۔ میں سیتوں جنی آدم مردین جنی آدم یا۔ پدا من مناسب نہ سمجھے کہ جنی آدم من کلاس بریم دا روتین ٹوئیں جنکاں وانی، نوہے دہے جنکاں وانی، من ہم مناسب نہیں، من بریم چاری نہیں۔ قدرتاً ماہی گوست۔ ماہی گوست من شتوں۔ پرنسپل من گوشت تو برو ہرچی ہے۔ من گو من وہ شت نہ کنی۔ شاید المی رہگی آ وہ شتا کراچی یا کجا جاگہ شت واللہ عالم، بلے ادا نہیں۔ ترا ہر حالا 2 ہفتہ کلاس گرگی ہیں۔ تو نہ گرائیں کلاس ضائع بیتے۔ پدا ہستیں نوہے اسلامیت تو شا قرآنی آیات تو شا حدیث ہیں درستیں۔ ارا ما وانیت نہ کناں، تو برو۔ گو شریں برائیں۔ من شتوں، افسوس ہمیش ہیں، من کہ اولی صفحہ کہ تو اسلامی پچ کنے قرآنی آیت ہستیں۔ من پچ کنے قرآنی آیت وانی، ترجمہ وانا۔ من ہچ نہ گوشتاں۔ آخر وقت کہ من وقت حل من جست کو، منی وقتی نا مسترین عجیب ترین موقع ہمیش تو کہ عجیب موقع چی منی زندگی مست عجیب موقع ہمیشہ کہ عجیب ترین من عجیب لگ گئے۔ من جست کو، یہ چیش وانگ آئی؟ یہ اللہ کلام شما چی نہ وانے؟ شمی ٹیچر گوشتا، یہ امتحان نہیں، فضولی چیزاں۔ اللہ اکبر۔ یعنی مارا مارکس، مارا نمبر حاصل کرنگی۔ بلے من مارا اے قرآن نہ وان۔ لمحہ فکریہ ایش ہیں، فضولی چیزاں، وقتے تو نوائے لفظ فضول و مگو، کلام اللہ ہے نا۔ لفظ ہمیں، لفظ کلام اللہ ہستے، ایشا تو فضول و مگو، من نزانی نے۔ نزانی یا امتحان حق نے، نئے تے۔ بس ختم، لفظ ختم۔ فضول۔ یہ منی واسطہ لمحہ فکریہ سکیں دردناکی ہیں، منی واسطہ اگر ایز اے ٹیچنگ کے وقت ہم ایشا دیسے نا، منی واسطہ دردناک چیز ہمیں۔ واجہ بالکل یہ گپ تی دپائے میں ایک سنگت ہستے، واجہ کامران آ پرنسپل بیتا کہ اسکول، اسکول نام نگرے، باز مشہوری اسکول لیاری تہا، فیسی ہم بازے، ببخش، اودا پرنسپل بیتا۔ تو آ گوشی کہ منی خواہش کمو مذہبی دینداریں مردمے، گوشی منی خواہش ہے کہ من چکاں نندارنا یکم محرم ءَ حضرت عمر ءِ درگت ءَ چیزے گپ و ہے نہ بگوش، حضرت عمر ءِ شہادت ءِ روچ یکم محرم الحرام۔ گڑا گوشی ما 8تھ، 9تھ اور 10تھ اے کلاس ءَ ما چک زرتا، ما ننداریں تا، ما اسکول ءِ پرنسپل اتاں، کامران گوشی۔ گڑا ما جست کتاں کہ واجہ شما حضرت عمر ءِ بارہ ءَ چی زانتا؟ یعنی اگر ما بچاریں 8، 9 اور 10 کلاس ءِ چک، یعنی 16، 15، 14 سال ءِ چک بے، اور ما کنسیڈر، ما فکر کریں کہ مئی عمر، ما اے عمر حضرت عمر چچو زانتگیں۔ تو ہی جب میں اے چکانا جست کتا، کسی ءَ گوشتا بزرگان دین ءِ، کسی ءَ گوشتا یک مزنی پیر ءِ، کسی ءَ گوشتا من نزاناں چی ءِ، کسی ءَ گوشتا نبی ءِ، نعوذ باللہ حضرت عمر۔ گوشی من حیران بیتگاں۔ تو 8تھ، 9تھ اور 10تھ کلاس ءِ چک آ بھی یک شریں اسکولی وتا رپورٹ کنتے کہ میں یک شریں اسکولی ءَ۔ آئی چک دنیگا اے نزاناں سیدنا عمر رضی اللہ تعالی عنہ صحابی رسول ءِ، خلیفہ جو سویم ءِ، گوشاں خلیفہ دوئم ءِ۔ مطلب اے چیزاں بھی آیاں فکر، مطلب نزاناں کہ حضرت عمر کئے۔ گڑا ما چون کنسیڈر بکنیں کہ اے چکانی سرا صحیح معنی محنت بیتا؟ اگر یک ٹیچرے بقول تئیگا قرآن ءِ آیتاں گوشگی کہ فضول چیزاں، نعوذ باللہ من ذالک، گڑا ما چون کنسیڈر بکنیں کہ اے یک شریں چکی بنی یا واقعی اے چک دیمترا رو محمد بن قاسم صلاح الدین ایوبی بنی؟ ناممکن گپے۔ شی گپ میں ایڈ کنی گم تو ادا ہم مرچی ہم کہ موضوع عدل ءِ سرائیں، ادا ہم عدل نیست۔ پرچا عدل نیست؟ تئی میتھ ءِ ٹیچر بی، آئی سیلری گیشتریں۔ صحیح۔ 20 ایں، 25 ایں، 30 ایں۔ فزکس ءِ گیں، 30، 25 ایں۔ نوں اسلامیات ءِ ٹیچر ہمائیں کہ آ اردو ءِ ٹیچر ایں۔ اردو پلس اسلامیات کناں۔ ادا حالانکہ اسلامیت ہمے بنیادی عقیدہ ایں۔ اگر ایشا شر تو یک عالم بدار، شا نرسری ءَ بگر تا ٹینتھ ایشا بوانی نی، منی خیال کہ مدرسہ ضرورت نہیں۔ پرچہ اے کتاب من دیستگاں، اے درستیں بنیادی عقیدہ رمانا۔ صحیح۔ تا نماز طریقہ بگر، تا روچگ طریقہ بگر، تا اللہ عقیدہ بارے بگر، وحدانیت بگر، اے درستیں کتاب مانا۔ ہمے کمی گیشی چی عدل ادا نیست، عدل ایشی اردو پلس اسلامیات یا مطالعہ پاکستان پلس اسلامیات۔ پرچا کہ اردو ایں، پہ زر بچانی واسطہ، 10، 5000 بچانی واسطہ، 15 بچانی واسطہ، آئی واسطہ یک شریں ٹیچر ندارا۔ ہمے وجہ اے نسل، تو نسل گپا، اے نسل ہمے وجہ عدل انصاف چون روتیں؟ وقتی کہ اسلام آئی ذہن تہا نہ رو، عدل انصاف چون کہ بے اسلام عدل انصاف ہچ بوت نہ کن۔ صحیح۔ مستریں گیپ، مستریں خرابی ہمے ہمیش ایں کہ ہما دینا وت دورا۔ حتیٰ کہ ہنو ٹوہیں مردمے اگر تو روڈ سا جست کن، تو وہ نماز طریقے ہم بگو، اور سے زہر گی۔ زہر اے وڑا نگی کہ تئی سوال ایں، زہر ایش ایں، انو سوال جواب نہ زان، زہر مگی تئی چی بگی؟ صحیح۔ وجہ چی؟ ہما بنیادی کہ اسکول آئی وانتا، آئی اے چیزانی سرا آئی غور فکر نہ کرتا۔ ہمے کمی گیشی وجہ اسکول ءِ تہا ہم عدل و انصاف مساوات نہیں مضمون سبجیکٹ سرا۔ نہ، بالکل، اے بیگ لوٹیت۔ ما جب گوشیں کہ اگر کسی ءَ، مطلب، نائنتھ کلاس ءَ بایولوجی وانینگی، تو ما گوشیں کہ باید آئی ءِ ماسٹر بایولوجی توکا بہ بی یا ڈاکٹری بہ بی۔ کیمسٹری کسی وانینگی توکا آئی ماسٹر کیمسٹری بہ بی۔ فزکس وانگی ماسٹر فزکس توکا بی، میتھ وانگی تو میتھ توکا ایکسپرٹ بہ بی۔ گڑا جب ما اسلامیات گپا جنے، گڑا ما عالمان چیئے نہ گوشیں کہ آ بہ اسلامیات بوانینی۔ منی خیال ءَ ہما سیلری ءَ تو آدگہ سبجیکٹاں دے، ہمے سیلری کم و بیش تو عالماں بدے، آ بہتر طریقہ ءَ سمجھائینت کنتے۔ پرچہ وجہ ایشی کہ ما لوٹیں مئی چک کیمسٹری شری بنی، مئی چک فزکس شری سائنٹسٹ بہ بنی، مئی چک جو استیں ڈاکٹر بہ بنی، بایولوجی بوانی، یک سائنٹسٹ بہ بنی، لیکن ما اے کدی بھی نہ لوٹیں کہ مئی چک عالم دینی بوانی۔ اے گپ بالکل باز مردم گوشنت کہ بھئی ما مدرسہ چکا روان نہ دیں، مئی خواہش لوٹشیں کہ اے بہ بنی۔ بالکل تو عالم دینی مہ بنائینی، تو مولوی مہ بنائینی، مولانا مہ بنائینی، لیکن کم از کم مسلمانی تو بنائیں۔ کم از کم آئی عقیدہ تو سرپدی بدے، آ بزانتی کہ عقیدہ ختم نبوت چی ایں، عقیدہ آخرت چی ایں، آ بزانتی کہ دین اسلام ڈیکی کجام کجام آ، کلمہ طیبہ ایں، نماز چی ایں، روچک چی کجام آیا بی، زکات چی کچا ادا کنگ لوٹی۔ اے درائیں چیز باید اے سرپد بی نا، ایک مسلمان ایں۔ عالم دینی مہ بنائیں، مولوی مہ بنائیں، مولانا مہ بنائیں، اسلامک اسکالر مہ بنائیں، لیکن اے چیزاں تو سرپدی بی بی تی چو۔ تو آئی خاطرا باید ایں کہ ہما والدین وتی چکاں اسکولاں وانگ ءَ بھاری بھرکم فیس دئیگ ءَ، آ باید ایں لوٹ بکناں وت اے اسکول ءِ پرنسپل ءَ، اسکول ءِ ٹیچر ءَ کہ بھائی تو آ چیزاں ایکسپرٹ لوٹائینگ ءَ، اسلامیات ءِ بھی ایکسپرٹ لوٹائیں، تاکہ چک یک شریں وہدے کہ پاس آؤٹ کہ یک شریں مسلمانے ہم بہ بی در بیت۔ فی زمانہ اے صرف عالم ذمہ داری نہیں، اگر مردم وفات کا باید ترا نماز جنازہ بیت، اگر مردم نوکے نومولد چکے پیدا بیتا لوگ ءِ توکا ترا اے گوشا اذان، کجا گوشا اذان دیگی، کجا گوشا قامت دیگی، اے ترا معلوم بیگ لوٹی، تک مسلمانی غسل طریقہ ترا معلوم بی، وضو طریقہ، نماز طریقہ، ہمیں تو عدل معاشرہ، ہمیں پیم تو جوڑ بینتے۔ ما جار جنی مدینہ یک ریاستی بیتا، مدینہ ریاست دگہ چیز نہ بیتا، ہمیں بیتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم رایا روگے، چکی دیتگی، چکے گنا نشتہ گپ و ترانی طور فی زمانہ، یکی چکے گنا گپ و تران بکا گوشی، بلائے پیرے مرد چکانی گنا لیب کنگا۔ اے سنت ہے۔ اے پیش دارنگ بیتا کہ مختلف، یعنی مئے معاشرت کو جنریشن گیپ چی ہستے؟ زید بن حارثہ لوگ مردم کائے گا، زید بن حارثہ زیرگا، آ مکن کنگے من نیا، من نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا شر، من نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا نندا۔ وجہ سبب چی ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہر مکتب فکر، ہر طبقہ مردم گنا ہما پیم آئی گنا نشتہ پات کا، ہمیں ہی انصاف تقاضے۔ تو اے چیزاں ما سرپد ببیں کہ معاشرہ ہی مارا چے شر بیت کا، معاشرہ ہی مارا چے خراب بیت کا۔ جی گل چاروکاں، ما شمارا تک کوشش ہمیں کو عدل و انصاف گپا بجنیں اور رمضان آخری عشرہ ایں اور ما و شما باید ایک اجتماعی دعائے بکنیں کہ اللہ رب العزت بارگاہ وتی دستاں چست بکنیں۔ اللہ رب العزت مئے دعائیں قبول بکنتے، ہمیں امید گنا وتی دلا حالیگ بکنیں اور اللہ نیمگا بالکل عاجزی ءِ گونا پیش بیایتاں، بیائے کہ ما و شما اللہ رب العزت ءِ بارگاہ ءَ پہ عاجزی ءَ پیش کائیں۔ اللهم صل على محمد وآل محمد۔ اعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله احد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ یا اللہ، یا رحمان، یا رحیم، یا مالک، یا اللہ، می کبیرہ صغیریں گناہاں معاف بکن۔ یا اللہ، می کبیرہ صغیریں گناہاں معاف بکن۔ یا اللہ، پوریں سالا ما بے انتہا، بے حد گناہ کتا۔ یا اللہ، ما سیاہکاریں، یا اللہ، یا اللہ، ما بدکاریں، یا اللہ، ما گنہگاریں، لیکن یا اللہ، ما تئی رحمتانی لوٹوکیں، یا اللہ، یا اللہ، تو رحمان ئے، یا اللہ، تو رحیم ئے، یا اللہ، یا اللہ، می گناہاں معاف بکن۔ یا اللہ، می گناہاں معاف بکن۔ یا اللہ، می کبیرہ صغیریں گناہاں معاف بکن۔ یا اللہ، می اہل و عیال گناہاں معاف بکن۔ یا اللہ، می مات پتانی گناہاں معاف بکن۔ یا اللہ، یا اللہ، ما زانیں تو ستار ئے بھی، یا اللہ، تو غفار ئے، یا اللہ، تو قہار ئے، لیکن یا اللہ، تی اے صفاتی نامان چہ گیشتر، یا اللہ، ما امید داریں، یا اللہ، تی رحمان و رحیم والا صفتا، یا اللہ، می گنا رحم والا معاملہ بکن۔ یا اللہ، می گنا رحم والا معاملہ بکن۔ یا اللہ، می گناہ ہمینچو بازا، ہمینچو بازا۔ یا اللہ، ما گناہانی ندامت چہ، یا اللہ، تی کرا وتی معافی لوٹ کنگا بھی، یا اللہ، دیم پوشتیں، یا اللہ، شش و پنج شکاریں۔ یا اللہ، بلے ما زانیں کہ تی ذات، یا اللہ، رحمان و رحیم ئے۔ یا اللہ، می کبیرہ صغیریں گناہاں معاف بکن۔ یا اللہ، دگہ ہچ بارگاہے نے، یا اللہ، دگہ ہچ دربارے نے کہ ما آئی کرا بریں وتی گناہانی معافی لوٹیں۔ فقط یا اللہ، تئی ہی آسرہ ئے۔ یا اللہ، تو ہی می گناہانی معاف کنوک ئے۔ یا اللہ، یا اللہ، تو ہی می گناہانی معاف کنوک ئے۔ یا اللہ، یا اللہ، پوریں سالا، یا اللہ، یا اللہ، ما تی نافرمانی کتگیں۔ یا اللہ، ما تی نافرمانی کتگیں۔ یا اللہ، ما وتی چمانی حفاظت نہ کتا۔ یا اللہ، وتی نظرانی حفاظت نہ کتا۔ یا اللہ، وتی زبان حفاظت نہ کتا۔ یا اللہ، ما تی ذکر چہ غافل بیتگیں۔ یا اللہ، می ردیگانے ماہ برکت، یا اللہ، معاف بکن۔ یا اللہ، می کبیرہ صغیریں گناہاں معاف بکن۔ یا اللہ، یا اللہ، ما زانیں ہرچ وبالے می سرا اتکا، یا اللہ، می اعمالانی بنیاد ئے۔ یا اللہ، بلے تو می سرا رحم بکن۔ یا اللہ، یا اللہ، مرچی فلسطین مسلمانانی جو حال ئے، یا اللہ، آ وتی دپا ہم صحیح معنی بوتک نہ کناں۔ یا اللہ، یا اللہ، اسرائیل بربریت آیانی سرا سک باز ئے۔ یا اللہ، چو مہ بی مئی سرا یک انچیں عذابے بئے۔ یا اللہ، چو مہ بی مئی سرا یک انچیں عذابے بئے۔ یا اللہ، یا اللہ، چوشیں عذابانا یا اللہ، مسلمان ہر ملک ءَ چہ، ہر چک ءَ چہ، ہر بزرگ ءَ چہ اللہ دیر فرمائے۔ یا اللہ، یا اللہ، نہ صرف اسرائیل، بلکہ نہ صرف فلسطین، بلکہ افغانستان، عراق، یا اللہ، شام، یمن، یا اللہ، ہر جاگہ مسلمان بے امنی شکاریں۔ یا اللہ، یا اللہ، مسلمانانی ملک امن گہوارہ بنائیں۔ یا اللہ، مئی سرزمین بلوچستان، یا اللہ، امن گہوارہ بنائیں۔ یا اللہ، یا اللہ، اے مبارک ماہ رمضان ءَ، یا اللہ، یا اللہ، بلوچستانی ماتانی دل، بلوچستان ماتانی دل سچگائیں۔ یا اللہ، یعنی جوان گار و بیگواہ۔ یا اللہ، وتی چکانی گنا نہ رمضان منائینت کنا، نہ عید منائینت کنا۔ یا اللہ، آسیرانی، یا اللہ، یا اللہ، جلد از جلد رہائی بندوبست بباتیں۔ یا اللہ، یا اللہ، یا اللہ، گونڈی چکاں کئی سال وتی پتے نہ دیتا، یا اللہ، یعنی رہائی سبب ببنائیں۔ یا اللہ، یا اللہ، حرمین شریفین حفاظت بکا۔ یا اللہ، حرمین شریفین حفاظت بکا۔ یا اللہ، فی زمانہ بیت المقدس یہودیانی دستا، یا اللہ۔ یا اللہ، ما زانیں کہ صلاح الدین ایوبی پیمیں مردے پدا پیدا بیت نہ۔ یا اللہ، تو وتی طاقت چہ بیت المقدس رکھیں۔ یا اللہ، ہمیں پیم حرمین شریفین ہم حفاظت بکا۔ یا اللہ، مرچی پدا ابرہہ ہواری، پدا این چم پہ مکہ نیمگا جتا۔ یا اللہ، یا اللہ، مارا انچیں گپ گوشگ بیگیں کہ ما روزہ مبارک نیمگا کائیں۔ یا اللہ، یا اللہ، یا اللہ، یا اللہ، ما لاچار مسلمان، یا اللہ، ما بے بس، یا اللہ، یا اللہ، صرف تئی نیمگا مئی چم سکا، یا اللہ۔ یا اللہ، اے کافر، یا اللہ، چو مست ہاتھی پیم مسلمانانی سرا ظلم کنگا، یا اللہ۔ یا اللہ، مسلمانانی پرسان حال نے۔ یا اللہ، نبی زمانگ نبی موجود بیتا، صحابی نبیانی کرا شتگا۔ یا اللہ، ما کئی کرا برویں، یا اللہ۔ یا اللہ، می آسرا توے۔ یا اللہ، مارا چی حکمرانی نہیں کہ می گپا دیم ترا ببا، یا اللہ۔ یا اللہ، یا اللہ، ہمے اسیریں گوار ڈاکٹر عافیہ، یا اللہ، جلد از جلد، یا اللہ، آئی رہائی بندوبست بہ باتے۔ یا اللہ، مرچی مسلمانانی غیرت ہم گوارا نہ کنے، گوارے، یا اللہ، کافر قید توکا۔ یا اللہ، منی نبی دیوانہ، یا اللہ، یہودیانی زالبول اتک نبی وتی چادر مبارک داتا، یا اللہ، یا اللہ، مئی گوارانی چادر محفوظ نہ، یا اللہ، یا اللہ، ما بے بسیں۔ یا اللہ، ہما مجاہدین گوارانی عزت رکینگ خاطرہ، یا اللہ، تی دین سربلندی خاطرہ سر بکفاں، یا اللہ، آیانی نصرت بکن، یا اللہ، آیانی مدد و کمک بکن۔ یا اللہ، یا اللہ، حرمین شریفین حفاظت بکن، یا اللہ، تئی ذمہ داری، یا اللہ، تو وت گوشت، حرمین شریفین منی ذمہ داری۔ یا اللہ، قرآن حفاظت بکن، مرچیگیں، یا اللہ، فکر باطل، یا اللہ، حدیث انکار کنگا، یا تی نبی دردانگی قولانی انکار کنگا۔ یا اللہ، آیانا، امت مسلمہ دلا چہ آیانی محبت ختم کنگا، یا اللہ، فکر باطل، یا اللہ، فکر باطل آیانا نیست و نابود بکن۔ یا اللہ، می کبیرہ صغیریں گناہانا معاف بکن۔ یا اللہ، مارا قبر عذاب چہ رکین۔ یا اللہ، قبراں می کشادہ بکن۔ یا اللہ، یا رحمان، یا اللہ، من نزانی می گناہ ہمی قدر ہستاں، من نزانی قبراں می حال چی بی۔ یا اللہ، قبر عذاب چہ مارا رکین۔ یا اللہ، منی مات مغفرت بکن۔ یا اللہ، یا اللہ، منی مات مغفرت بکن۔ یا اللہ، ہر مرحومین آئی مغفرت بکن۔ یا اللہ، یا اللہ، می دست ہچ بیت نہ کن، وت تئی کرا وتی دست چست کتگاں۔ یا اللہ، می دست تئی نیمگا تچکا۔ یا اللہ، می کبیرہ صغیرہ گناہانا معاف بکن۔ یا اللہ، یا اللہ، بے اولادانا اولاد بدے، نیک صالح اولاد بدے۔ یا اللہ، می ملک حفاظت بکن۔ یا اللہ، می نوجوانانا نیک و صالح کن۔ یا اللہ، مرچی ہمے چو نوجوان گار و بیگواہ ایں۔ یا اللہ، کس نزاں کجا ایں۔ یا اللہ، آیانی ماتانی دل سچگا ایں۔ یا اللہ، تو گوشتا ماتے دل حاضری نک سک خراب ایں۔ یا اللہ، یا اللہ، چو مبی می قوم ءَ می ماتے بددعا بہ لگ۔ یا اللہ، اے ملکا۔ یا اللہ، یا اللہ، حرمین شریفین حفاظت بکن۔ یا اللہ، مارا چہ ہر جوانی ءَ، ہر امت مسلمہ ءَ، یا اللہ، ہر جوانی ءَ دین داعی بہ بنے۔ یا اللہ، سرپد بہ بی کہ مئے صحابہانی قربانی چی بیتگاں۔ یا اللہ، ما وتی نبی کریم صلی اللہ علیہ وسلم، یا اللہ، ذات اقدس ءِ ہر پہلو ءَ کوشش بکنی وتی توکا بیارے، مارا توفیق بدے۔ یا اللہ، ہما مردم کہ بچار بی زمانہ نبی ءِ گستاخی کنگا، ہمے دست آیاں تک رست نہ کن۔ یا اللہ، تی صحابی بیتگا، نبی ءِ نیمگا یک کنٹگے برداشت نہ کتا۔ یا اللہ، نبی ءَ وتی جان ءَ داتا، وتی جسم ءَ ڈال بنائینتگا، بلے ما عام کت نہ کنے۔ یا اللہ، تو وت وتی نبی ءِ ناموس و عزت ءَ بلند و بالا بکن۔ یا اللہ، مرچی انچیں مردم پاد اتکگ نبی ءِ جو ناموس رسالت ءِ قانون ءَ ہلاس کنگ لوٹاں۔ یا اللہ، نبی ءِ ناموس رسالت ءِ حوالہ ءَ جار و بحث کنگ۔ یا اللہ، یا اللہ، اے پیمیں مردمان ءَ یا اللہ نیست و نابود کن جو مذہب ءِ خلاف ءَ، جو نبی ءِ شان ءِ خلاف ءَ۔ یا اللہ، می کبیر صغیریں گناہاں معاف بکن۔ یا اللہ، ما زانیں، ما بیت المقدس رکینت کت نہ کو، ما نزانیں حرمین شریفین ما چون رکینت کت کنیں۔ یا اللہ، آئی حفاظت تئی ذمہ داری ہے۔ یا اللہ، مارا گوشگ ءِ ضرورت نہیں، بلے پدا ہم ما گوشیں، یا اللہ، حرمین شریفین حفاظت بکن۔ یا اللہ، می کبیر صغیریں گناہاں معاف بکن۔ یا اللہ، علماء کرامانی حفاظت بکن۔ یا اللہ، اے ہما معاشرہ کہ دین سربلندی ءِ واسطہ دین نام بنتا۔ یا اللہ، اے معاشرہ توکا، یا اللہ، ہر روچ ایک عالم شہید کنگ بوگا۔ یا اللہ، ہما علماء کرام کہ تی صحابہانی گپ جنا، تی نبی ناموس رسالت گپ جنا، یا اللہ، ہما شہید کنگ بوگا۔ یا اللہ، مارا قرآن و سنت سمجھگ ءِ توفیق بدے۔ یا اللہ، موتی زندگی ہر عمل گوں قرآن و سنت بگوازینی۔ یا اللہ، یا اللہ، می کبیرہ صغیرہ گناہاں معاف بکن۔ یا اللہ، اے مراگش کہ پر نور رمضان ماہ مراگش برجم کنگ بیتا، یا اللہ، اشتکا ہر عالمی شریک بیتا۔ یا اللہ، آیانی علم توکا حفاظت، اضافہ بکن۔ یا اللہ، آیانی علم توکا برکت بدے۔ یا اللہ، آیانی جان، مال، اہل و عیال حفاظت بکن۔ یا اللہ، بالخصوص مئے برات شیخ علی، واجہ شیخ سالم، شیخ خبیب، یا اللہ، ایشاں شمولیت کتا، یا اللہ، ایشانا مزنیں کچا، یا اللہ، وتی اجر و ثوابا بدے، یا اللہ۔ یا اللہ اشانی علم ءِ توکا اضافہ بکن۔ یا اللہ، یا اللہ، اے مراگش برجم داروکیں ہر ہر مردم یا اللہ، آ کیمرہ مین بہ بی یا ڈائریکٹر بی یا سروک بہ بنتے، واجہ ضمیر بہ بی، واجہ اکرم ترابی بہ بی، واجہ صدام بہ بی، واجہ اویس، واجہ احمد اقبال، ہر ہما مردمے کہ اے مراگش ءَ ہمگرنچ بیتا، واجہ مدثر بہ بی، واجہ فرہاد بہ بی، ہر مردمے یا اللہ اے مراگش ءَ ہمگرنچ بیتا، یا اللہ آیانی نیک حاجت تمنا پورا بکن، آیانی ہم کبیرہ صغیریں گناہاں یا اللہ معاف بکن۔ رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا تقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان۔ صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين۔ مومناں روچگ دپا۔